أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مس الحرير من غير لبس. مانا بۇ يىپەكنى سىلاشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. كەي مەسسى. بىر ئادەم بىر يىپەكنى كۆرگەن بولسا، ئۇنى سىلىسا، ئەسلى يىپەكنى كىيىشنىڭ ئۆزى ئەر كىشىگە نىسبەتەن بۇ ھارام. ئۇنداق بولغاندىكىن، بۇ كىيىشتىن باشقا، مەسىلەن، سىلاپتۇ ياكى باشقا نەرسىگە نېمە قىپتۇ، بۇنى ئىشلىتىپتۇ. ئىشلەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئىشتا، يەنى يىپەكنىڭ ئۆزىنى سىلىدى دېگەن مۇشۇ مەزمۇندا زۇبەيدىدىن، زۇبەيدى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ رىۋايەت قىلغان ھەدىس، مانا بۇ ھېلىقى نېمە، يەنى سەيرا دەيدىغان بىر يىپەكنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر يىپەكنىڭ ئۆزىنى مۇنداق كىيگەن ۋاقتىدا، بۇ يەردە ھېلىقى ئەنەس قاتارلىق باشقا بىر مۇنچە ئادەملەرنىڭ ئۆزى بۇنى سىلاپ كېتىدۇ. سىلاپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلەر بۇنىڭدىن سىلەر ھەيران قالامسىلەر، بۇنىڭكى يۇمشاقلىقىدىن. مانا بۇ سەئد ئىبنى مۇئازنىڭكى مانا لۆڭگىسى، بۇنىڭدىنمۇ جەننەتتىكى لۆڭگىسى بۇنىڭدىنمۇ بەك يۇمشاق دېگەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ مەزمۇندا ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىر ئادەمنىڭكى ئۆزى، يىپەكنىڭكى ئۆزىنى، ئەر كىشىنىڭ ئۆزى، مانا سىلاپ ئۇ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ، سىلىسا، ساتسا ياكى بولمايدۇ ھەدىيە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ دۇرۇس. پەقەت بۇنىڭكى ئىچىدىن ئەر كىشىلەرنىڭ ئۆزى ئۇچىسىغىچۇ كەيمەسلىك كېرەك. كەيمەي ئۇنىڭدىن باشقا، مانا سىلامدۇ، تۇتامدۇ، ئالامدۇ، ساتامدۇ، تىجارەت قىلامدۇ؟ بۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا سوۋغات قىلىنغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر يىپەك كىيىمچۇ سوۋغاتچۇ قىلىنغان ئىدى. شۇنىڭ بىلەن بىز باشلىدۇق، بىز ئۇ كىيىمنىڭ ئۆزىنى سىلاشقىچۇ باشلىدۇق. ۋە ئۇنىڭكى يىپەكنىڭكى يۇمشاق، شۇنداق سىللىق ئىكەنلىكىدىن بىز ھەيرانچۇ قالدۇق. ھەيران قالغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أتعجبون من هذا؟» مانا مۇشۇنىڭدىن سىلەر ھەيران قالامسىلەر؟ دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدۇق بىز، ھەئە، بۇ بىز ھەيران قالىمىز دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەئد ئىبنى مۇئازنىڭكى لۆڭگىلىرى، جەننەتتىكى مانا لۆڭگىلىرى، مانا بۇنىڭدىنمۇ نەچچە ھەسسىچۇ ياخشىدۇر، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى رىۋايەت قىلغان بۇ مۇئەللەق ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ يەنە مۇشۇ مەزمۇندا باشقا رىۋايەت، باشقا مۇھەددىس ئالىملار مانا رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانىڭدا يەنە بۇ بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان رىۋايەتچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى دېمەك، بىر ئادەم بىر يىپەكنىڭكى ئۆزىنى سىلاپ مۇشۇنداق قىلغان بولسا، ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يىپەكنىڭ ئۆزىنى ئېلىپ سېتىپ، مۇشۇنداق قىلغان بولسا نېمە ئۇ؟ دۇرۇس. پەقەت كەيمىسىلىچۇ بولىدىغان گەپ ئەر كىشىنىڭ ئۆزى. ھەم شۇنىڭدەك ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە يىپەكنىڭكى ئۆزىنى ئازراق بىر مىقداردا يا ئېھتىياج بولۇپ كەپتۇ، ياكى ئاشۇنداق ئازراق بىر مىقداردا ئۇنى ئىشلەتسە نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. باب افتراش الحرير. مانا بۇ يىپەكنى يېيىپ ئولتۇرۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابتا بىر ئادەم يىپەكنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئاستىغا يوتقان ئەمەس، كۆرپە قىلىپ، ئۇ يا ئولتۇرىدىغان بىر يەر نېمە قىلىپ، مۇشۇنداق قىلىپ نېمە قىپتۇ ئۇنى، مۇشۇ ئىشلىتىپتۇ. ئىشلەتكەن بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئەمدى بۇنىڭدا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ ئەينەن ئۇ ئادەمنىڭ ئۆزى كىيگەنگە نېمە ئوخشايدۇ دەپچۇ قارايدۇ. يەنە بەزىلەرنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ كۆپ قىلىپ، مەسىلەن، ئولتۇرۇپ، ئۇ مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ۋە دېدى ئۇبەيدە، بۇ يىپەكنىڭكى ئۆزىنى يېيىش دېگەن گەپ، شۇ يىپەكنى كىيگەن بىلەن ئوخشاشتۇر دەيدۇ. يەنى دۇرۇس ئەمەس دەيدۇ. ئىمام بۇخارىي شۇنى ئاساسچۇ قىلىدىكەن. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆۋەنكى ھەدىسىنىڭ ئۆزىدىمۇ يىپەكنىڭكى ئۆزىنى كىيمىسىمۇ، ئۇ يىپەكنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئولتۇرۇپتۇ، مەسىلەن، بىر يەرگە سېلىش ئارقىلىق بۇ نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ ئەر كىشىلەرگە دەيدۇ. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھۇزەيپە، توستى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنىڭدىن كېيىن بىز ئىككىيمىز بىز ئالتۇن قاچا ۋە كۈمۈش قاچىدا سۇ، يېمەك، بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئىچىشىمىزنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ۋە يەنە شۇكى، مانا يېگەيمىز بىز شۇ قاچىلارنىڭ ئىچىدە بىر نەرسە يېيىشىمىزنىڭ ئۆزىنى نېمە قىلدى، ئۇنىڭدىنمۇچۇ توستى. ۋە يەنە يىپەك كىيىمنى كىيىشتىن ۋە دىباج دەپ ئاتىلىدىغان يىپەكتىن ياسالغان كىيىم بار. مانا بۇنى كىيىشتىنچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ۋە يەنە شۇكى، ئولتۇرغايمىز بىز يىپەك كىيىمنىڭكى ئۈستىدە. يىپەك، ئاشۇ رەق، يىپەك بىر نەرسىلەرنى ئىشلەتكەن ياكى كۆپە ياكى باشقا بىر نەرسە بولۇپ قالغان بولسا، مانا گىلەم، مۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى ئۈستىدە ئولتۇرۇشىمىزدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توستى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنى قاراپ ئەمدى، يەنى ھەر قانداق بىر ئادەم يىپەكتىن ياسالغان ھەر قانداق بىر كۆپە ياكى پالاس ياكى بولمايدۇ گىلەمدىن ئىبارەت بولغان 100% ئاشتاق يىپەك بولغان بولسا، بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆيدە سېلىشنىڭ ئۆزى ھۆكمىچۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن ساقلىنىشچۇ كېرەك. بابۇ لۇبسىل قەسىيى. بۇ قەسىي دېگەن جايدىن كېلىدىغان قەسىي ناملىق بىر يىپەك كىيىمچۇ بار. مانا مۇشۇ كىيىمنى كىيىشنىڭكى ھۆكمىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى قەسىي دېگەن گەپنىڭ ئۆزى ياكى قىسىيمۇ دەيدۇ. ئەسلىدە بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىزىل دېڭىزغانىڭكى يېقىن مىسىرنىڭكى بىر چوڭ بىر شەھىرى باركەن. شۇ شەھەر مانا سانائەت ۋە ھاكازا ئىشتا ناھايىتى تەرەققىي قىلغان بىر يەركەن. يەر بولۇپ شۇ يەردە ئىشلەپ چىقىرىلىدىغان، شۇ يەردە ياسىلىدىغان بىر كىيىم باركەن، يىپەك. شۇ كىيىمنىڭكى ئۆزىنى قىسىيلى، يەنى قىسىي دېگەن جاينىڭكى ئۆزىدىن نېمە قىلىپ، شۇ ياسىلىپچۇ چىققان دېگەن مەزمۇندا شۇ كىيىمنىڭكى ئۆزىنى شۇ ئەرەب يېرىم ئارىلىدا شۇ يەردىن كېلىدىكەن ياكى شام تەرەپتىن. بۇ چاغنىڭدا بۇنىڭ ئىسمى قەسىي ياكى قىسىي دەپ ئاتىلىدىكەن. مانا بۇ كىيىمنىڭ ئۆزىنى قانداق قىلىمىز؟ بۇ كىيىمنىڭ ئۆزىنى كىيسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب، يەنى بولمايدۇ. چۈنكى ئۇ قىسىي ناملىق كىيىمنىڭكى ئۆزى، شۇ ۋاقىت ئۆزىدە قىسىي دېگەن جايدا ئىشلەپ چىقارغان، ئاشۇنىڭغا مەنسۇپ، جايغا مەنسۇپ بولغان كىيىمنىڭ ئۆزى يىپەكتىنچۇ ياساقلىق. دېدى ئاسىم، ئەبى بۇردىدىن رىۋايەت قىلىپ، دېدى ئەبۇ بۇردە، دېدىم مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەل قەسىيەتۇ. قەسىي دېگەن نېمە؟ يەنى قەسىي دېگەن جايغا مەنسۇپ بولغان كىيىملەر دېگەن نېمە؟ دېسەم، ئەمدى ئۇ كېيىنكى شۇ ساھابىنىڭكى دەۋرىدىمۇ بۇ كىيىمنىڭ ئۆزى ئۇ يەردە كېلىدىغان شۇ ئەمەلدە قېپتىكەن. شۇ ۋاقىتتا تەرەققىي قىپتىكەن. دېگەندىن كېيىن دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قەسىي دېگەن، يەنى قىسىي دېگەن بۇ كىيىم بىر كىيىم بولۇپ، بىزگە شامدىن ياكى مىسىردىنچۇ كېلىدۇ. مۇشۇ يەرگە كېلىدۇ. مۇزەللەئەتەن فىھا ھەرىرۇن فىھا ئەمسال ئۇترۇج دەپتۇ. مانا ئۇ كىيىمنىڭ ئۆزى مۇزەللەئەدۇر. يەنى زەلە، يەنى قوغا ئوخشاش مۇنداق سىزىقچۇ قىلىنغۇچىدۇر. يەنى قوغا ئوخشاش، مانا بۇ قوغىدەك، مانا شۇ ھېلىقى ئوغاقتەك مۇشۇنداق قىلىنغۇچىدۇركى، ئۇنىڭدا نېمە باردۇر، نېمە بار؟ يىپەكچۇ بار. مانا بۇ كىيىمنىڭكى ئۆزىدە ئۇترۇج دېگەن ئاشۇ ھېلىقى ئۆسۈملۈككە ئوخشايدىغان ناھايىتى يۇمشاق، پۇرىقى ناھايىتى نېمە، شۇنىڭغا ئوخشايدىغان بىر يىپەكلەرچۇ بار. ۋە ئۇ دەيدۇ ئەمدى. ۋە مەيسىرە. يەنى مەيسىرە دېگەن، يەنى مەياسىر دەپ نەچچە قېتىم ئۆتتى ئەنە. يىپەكنىڭكى مەياسىرى دېگەن يىپەك مۆلە، يەنى ياكى ئىگە دېگەندەك شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مىنىدىغان يا تۆگە ياكى ئاتنىڭكى ئاشۇ نېمىسىگە، ئېگەرنىڭكى ئارىلىققا ئاشۇنداق كۆرپىنىڭكى ئورنىدا ئىشلىتىدىغان بىر لاتتا باركەن. شۇ لاتتىنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن ئۇنى؟ مەياسىر. يەنى مەياسىر، مىسەرە. مانا مۇشۇنىڭ ئىچىدە شۇنىڭدىن ياسالغان يىپەك بىر نەرسە كېرەكچۇ بار. مانا بۇچۇ بار. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ قىسى دەپ مۇشۇنداق دەيمىز. بۇ بىزگە مىسىر يا شام تەرەپتىن كەلدى. بۇنىڭكى ئىسمىنى قەسى، قىسىغا مەنسۇپ بولغان كىيىم دەيمىز. مانا بېرىتتى ئاياللار ياسايتتى. بۇ ئاياللار شۇ نەرسە كېرەكنى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئەرلىرىگىچۇ ياساپ بەردى. ئۆزىنىڭ ئەرلىرىگە ياساپ، ۋە مۇشۇنداق قولىدا ئۆزى ئىشلەپ، ئاشۇ كۆرپىنىڭكى، ئېگەرنىڭكى ئارىلىقلىرىغا شۇنداق يىپەكتىن ياسالغان، چىرايلىق، مانا مۇشۇنداقچۇ قىلىپ بېرەركەن. مۇشۇنداقچۇ قىلىپ بەردى دەيدۇ. نېمىگە ئوخشاش دېسە، مىسلۇل قەتائىف دەيدۇ. يەنى قەتىپە دېگەن بىر ئەديال بار. بۇما ئاشۇ ھېلىقى پاختىدىن ياكى بولمايدۇ يۇڭدىن ياسالغان بىر خىل ئەديالدەك ياكى بولمايدۇ بىر خىل كۆرپىدەك ئاشۇنداق بىر نەرسە. شۇنىڭكى ئىسمى نېمە دەيدۇ ئۇنى؟ قەتائىف، يەنى قەتىفەتۇن دەيدۇ. شۇنىڭغا ئوخشايدىغان بىر نەرسە ئەمدى دەيدۇ. مانا يۇزەپپىرۇ، يۇزەپپىرۇن، يۇزەپپىرنەھا. دەيدۇ، يۇسەپپىرۇن، يۇسەپپىرنەھا. مانا بۇ ئاياللار شۇ كىيىمنىڭ، شۇ قەتىپىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى دېسە، زەفىر، زەفىر، يەنى سەپىر قىلدى دېگەن گەپ. يەنى ئاشۇ كۆرپە بىلەن، ئاشۇ كۆرپە بىلەن ھېلىقى ئېگەرنىڭكى ئارىلىققا مۇنداق بىر يۇمشاق بىر ياۋاكى، يۇمشاق بىر نېمە باركەن، قات. شۇ قاتنىڭ ئۆزىنى سەپىر دەيدىكەن. شۇ سەپىرچۇ قىلدى ئۆزىنىڭ ئەرلىرىگە. ياساپ شۇ ئېرى مۇشۇنداق بۇنىڭ ئۈستىدە شۇ ئولتۇرسۇن، مىنسۇن دەپ مۇشۇنداقچۇ قىلدى بۇنى دەيدۇ ئەمدى. ۋە دېدى جەرىر، يەزىدتىن رىۋايەت قىلىپ ئۆزىنىڭكى ھەدىسىدە، قەسىيەتۇ دېگەن بىر زىيابۇن مۇدەللەئەتۇن. يەنى قوغۇنغا ئوخشايدىغان مۇشۇنداق ئاي شەكلىدىكى سىزىقتىن، سىزىق بار، سىزىقلانغان بىر كىيىمدۇركى، كەلتۈرۈلدى ئۇنى مىسىردىن. مانا بۇ كىيىمدە يىپەك بارتتى. شۇنى نېمە دەيدىكەن، ئۇنى قەسى دەيمىز دەپتۇ ماۋۇ يەزىدنىڭكى، جەرىرنىڭكى رىۋايىتىدە. ۋەل مىسەرەتۇ دېگەن، يەنى يىرتقۇچ ھايۋاننىڭكى نېمىسى ئۇ، تېرىلىرى. يەنى يىرتقۇچ ھايۋانلار ئۆلگەن بولسا، ئۇنىڭكى تېرىلىرىنى ئەكىرىپ، ئۇنى ئاشلاپ، ئىشلىتىپ، ئاندىن كېيىن ئۇنى شۇ مىنىدىغان كۆرپە، مىنىدىغان ھېلىقى ئېگەر دېگەندەك، ئاشۇنداق ياكى كالا، ياكى بولمايدۇ تۆگىنىڭكى ياكى ئاتنىڭكى مىنىدىغان ئاشۇنداق ئېگەر ياكى نېمە بولغان بولسا، مۆلە بولغان بولسا، شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇشۇنى ئاشۇنداق قىلىپ بېرىدىكەن، ئاشۇ ھېلىقى ھايۋانلارنىڭكى تېرىسىنى ئەكىرىپ شۇنداق مىنىپ ئاشۇنداق نېمە قىلسۇن دەپ، بۇ قىلىقنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا ئىسلام دىنى بارلىققا كېلىشىنىڭ ئالدىدا ئاياللارنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئېرىگە، ياكى بولمايدۇ ئەرلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاشۇ ئۆيىگە، ياكى بولمايدۇ مۆلىنىڭ ئۆزى ئاشۇنداق قىلىدىكەن. بولۇپمۇ زالىم، ئاشۇ پادىشاھنىڭكى، ئاشۇ يەنى زالىم كىشىلەرنىڭ ئۆزى بۇ ئىشنى چۇ قىلىدىكەن. قىلغاندىن كېيىن شۇ ئىش، شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭ قىسسى ياكى مىسەرە دەپ نېمە قىلىدىكەن، ئاتىلىدىكەن. ئەمدى شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى ئۇندا كىيىشكە بولمايدۇ، يەنى مىنىش بولمايدۇ، ئىشلىتىشكە دېگەننىڭ ئۆزى، ئۇنىڭكى ئۆزىدە پەقەت شۇنىڭكى بىر، ئۇنىڭدا بىرسى يىپەك. يىپەكتە ياسايدىكەن ئۇنى ئاساس ئادەت. ئىككىنچىدىن، ئۇنى مىنگەن ئادەمنىڭ ئۆزى ئوبدان ئادەم مىنمەيدىكەن. ئۇنى زالىم، كىبىر، مۇتەكەببىر، مۇشۇنداق ئادەملەرچۇ مىنىدىكەن. مىنگەندىكى شۇ ۋاقىتتا بايلار ئۆزىنى چوڭ نېمە قىلىش ئۈچۈن ھەم بايلارنىڭ ئۆزىچۇ مىنىدىغان گەپكەن. مانا مۇشۇ ئىككى ئىشنىڭكى سەۋەبىدىن ئۇنى كىيىش، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مىنىشكىچۇ بولمايدۇ دەپ نېمە قىپتىكەن، قاراپتىكەن. دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ئاسىم، مانا، كۆپرەكتۇر ۋە سېرىقراقتۇر مىسەرە دېگەن رىۋايەتتە. ھەم باشقىلارنىڭكى ئۆزىمۇ باشقا مىسەرە ئەمەس، باشقا بىر رىۋايەت قىپتىكەن، لېكىن بۇ ئاسىمنىڭكى ما مىسەرەدە، مانا مۇشۇنداق يىرتقۇچ ھايۋاننىڭكى نېمىسى دەپ مانداق تەسۋىرلەپ، مانداق قىلغان ئەڭ سەھىھ، ساغلام نېمە رىۋايەت دەپتۇ ئەمدى. ئەمدى بۇ ئادەم ئاشۇنداق دېسىمۇ، بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە مىسەرە دېگەن گەپنىڭ ئۆزى يىرتقۇچ ھايۋاندىن تېرىسىدىن تىكىلگەن نەرسىچۇ ئەمەس. ئەمدى بەزى ۋاقىتتا ئۇنداق بولغان بولسىمۇ، يەنە كۆپ ۋاقىتلارنىڭ ئۆزىدە يىپەكتىن، يىپەكنى ئارىلاشتۇرۇپ ياكى يىپەك رەختنىڭكى ئۆزىدىن ئىشلىتىلگەن ئاش نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدىكەن، ئۇنى مۆلە ياكى بولمايدۇ، ئاش ئېگەرنىڭكى ئۆزىنى ئاشتاقچۇ دەپ ئاتىلىدىكەن. ئىبنى ھازىبتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ھازىب، توستى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەياسىر. مانا قىزىل مەياسىرلەردىن ۋە قىسىدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنىچۇ توسقان. يەنى ئۇ ئېگەرنىڭكى ئۆزى، مانا مەياسىر، يەنى ئېگەرنىڭكى ھېلىقى ئارىلىققا قويۇلغان ياكى لاتتا، ياكى بولمايدۇ، ئۇ كۆبىدەك بىر نەرسە بولۇپ، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ يىپەككەن. ھەم يىپەك بولۇپ، قىپقىزىل نەرسە ئىكەن رەڭگى. شۇنداق ئىشلىتىدىكەن. شۇنى شۇنداق مىنىپ، ئۆزىگە كىبىرلىك قىلىپ، دوق مىنىدىكەن. ھەم شۇنىڭدەك قىسى دەپ ئاتالغان، يەنى قىسى ناملىق ئاتالغان ئاشۇنداق يىپەك رەختنىڭكى ئۆزىنى، بۇنى ئىشلىتىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغانتى؟ توسقانتى دەيدۇ ئەمدى. ھازىر ئۇنداق ئىش يوققۇ ئەمدى. بابۇ ما يۇرەخخەسۇ لىررىجالى مىنەل ھەرىرى لىل ھىككەتى. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، مانا رۇخسەت قىلىنىدۇ ئۇ نەرسىنى ئەر كىشىلەر ئۈچۈن يىپەكتىن. ئەر كىشىلەر ئۈچۈن يىپەكتىن رۇخسەت قىلىنغان نەرسىنىڭكى بايانىدۇر بۇ باب. نېمە ئۈچۈن رۇخسەت قىلىنىدۇ دېسە، ھىككەت بولغانلىقى جەھەتتىن، يەنى قىشقاق. قىشقاق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا يىپەكنى كىيگەن بولسا، نېمە قىلىدىكەن؟ پايدا قىلىدىكەن. شۇ يىپەك، مەسىلەن، زۆرۈر بولۇپ قاپتۇ. ئەر كىشىنىڭ ئۆزى يىپەك رەختنى ئىشلىتىشكە بولمايدۇ. يىپەك كىيىم كىيىپ، ھاكازا بىر نەرسە كىرىشنىڭ ئۆزىگە. ئەمما ئۇنىڭدا بىر ئىشلىتىشكە زۆرۈر بىر ئىش بولۇپ قاپتۇ. يا ئاغرىپ قاپتۇ، يا قىشقاق بولۇپ قاپتۇ. ئۇنى ئۇ ئادەم كىيمىسىچۇ بولمايدىكەن. ئۇنى ئىشلەتمىسە بولمايدىكەن، ئۇ يەردە كېسەلچۇ ساقايمايدىكەن. مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشلەتسىچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، رۇخسەت بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زۇبەير، ئابدۇراھمان ئىبن ئەۋف قاتارلىق كىشىلەرگە يىپەكنى كىيىشنى نېمە قىلدى؟ رۇخسەتچۇ بەردى. نېمىشقا دېسە، شۇ ئىككىسىدە بىر قىچىشقاق دېگەن كېسەلچۇ بولغانلىق جەھەتتىن. دەپتۇ. ئەمدى ئىككىسىدە شۇ قىشقاق كېسەل بولغاندىكىن، بۇ يىپەكنى كىيىشتىن باشقا دارىچۇ يوقكەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، بوپتۇ، سىلىگە مۇشۇنداق بىر زۆرۈر بولغاندىكىن كىيسەڭلار بولىدۇ دەپ نېمە قىلغان، بۇ ئىككىيلەنگە رۇخسەتچۇ بەرگەن. ئۇنداق بولغاندىكىن يىپەك رەختنىڭكى ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق بىر كېسەل بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ دۇرۇسچۇ بولىدۇ كىيسە. بابۇل ھەرىرى لىننىسائى. مانا بۇ يىپەكنى ئىشلىتىشنىڭكى، يىپەك مانا ئاياللار ئۈچۈندۇر. يەنى يىپەكنىڭ ئۆزىنى ئىشلىتىش پەقەت ئاياللارغا خاس دېگەن مەزمۇندىكى ھەدىسنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەلى. كىيدۈردى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر توننىكى سەيرا ئىدى. يەنى سەيرا دەپ ئاتىلىدىغان بىر تون باركەن. ئۇ توننىڭ ئۆزى، بۇ ھېلىقى، ئۇ توننىڭ ئۆزى ناھايىتى يۇمشاق، يەنى يىپەك بولغاندىكىن ئەسلى ئۇ يۇمشاق بولىدۇ. بۇ بىر نېمىدەك، مۇشۇنداق ھېلىقى، ئۇ يىپەك ئۇ كىيىمنىڭكى ئۆزىنىڭكى يوللۇقكەن. مۇشۇ ئاق، قارا دېگەنلىدەك، ئاشۇنداق بىر يوللۇق، ئاشۇنداق توننىڭ ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە سەيرا، يەنى بىر نەرسە شۇنداق قىلسا، ناھايىتى سىلىق بولغاندىكىن سىيرىپ ماڭىدىغان، سارا يەسىرۇ سىيرىلىپ مۇنداق ماڭىدىغان ھالەتتىكى ئاشۇنداق بىر تونكەن. مانا مۇشۇ توننىڭ ئۆزى يىپەكتىن ياسىلىپ ئاشۇنداق قىلغان بىر تونكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى نېمە قىلدى ماڭا؟ مېنىچۇ كىيدۈردى. شۇنىڭ بىلەن كىيدۈرگەندىن كېيىن، بەرگەندىن كېيىن سەن كىي دەپ دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن مەن چىقتىم، مەن بۇ شۇ توندىچۇ، مەنچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئۆيدىنچۇ شۇنى كىيىپچۇ چىقتىم. چىقسام كۆردۈم مەن ئاچچىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈزىدىكى غەزەپنىچۇ كۆردۈم. كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كىيسەم بولمايدىكەن دەپ دەرھال گەپ قىلسىمۇ، يۈزىگە قاراپ بۇنى ئوقۇپ، شۇنىڭ بىلەن مەن بىر پارچىلاپ بەردىم. بۇ يىپەك كىيىمنىڭكى سەيرا دېگەن يىپەك توننىڭ ئۆزىنى مېنىڭ ئاياللىرىمنىڭ ئوتتۇرىسىچۇ پارچىلاپچۇ بەردىم. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ئەركە بولمايدىكەن ئەرلەرگە، يەنى ئاياللارغىچۇ بولىدىكەن يىپەك كىيىمنىچۇ كىيىش دەيدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ كۆردى بىر ھۇللە، بىر توننىكى سەيرا دەپ ئاتىلىدىغان بىر توننىڭكى ئۆزىنىچۇ بازاردىچۇ كۆردىكى سېتىلىۋاتىدۇ. بازاردا شۇنداق ساتقاننى شۇ كۆردى. كۆرۈپ دېدى ئۆمەر، يا رەسۇلۇللا، سېتىۋالغان بولسا بۇ كىيىمنىڭ ئۆزىنى، بۇ توننىڭ ئۆزىنى سىز سېتىۋالغان بولسا دەپ، شۇ دەپتۇ. لەۋ دېگەن گەپ تەھزىز. مېنى كەيگەن بولسا بۇ توننىڭ ئۆزىنى مەن ئەلچىلەرگە قاچانكى كەلسە بۇ ئەلچىلەر سىلىگە. سىلىگە سىرتتىن مۇشتاق ئەلچى كېلىدۇ ئەمدى. كەلگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ناھايىتى چىرايلىق ياسىنىپ چىقىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزى كەلگەن بولسا، ۋە شۇنىڭدەك جۈمە نامىزى ئۈچۈن. جۈمە كۈندە ئەنە جۈمە ئوقۇيدىغانغا خۇتبە، نېمە قىلىدىغان گەپ. ئۇ چاغدا بىر بايرام مۇسۇلمانلارنىڭ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ سەيرا ناملىق ئاشۇ توننىڭ ئۆزىنى بىر بازاردىن ئېلىپ سېتىۋېلىپ كەلگەن بولسا ئىكەن-ھە، دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەقەت بۇ كىيىمنى مەن خالاقە لەھۇ. مەن ئۇ ئادەمنىڭكى ئاخىرەتتە نېسىۋى يوق كىشىنىڭ ئۆزىچۇ كىيىدۇ. يەنى كاپىرلار كىيىدۇ بۇنى. دەپ شۇنداقچۇ دېدى. ۋە يەنە شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتتى بۇنىڭدىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر يىپەك سىرا ناملىق، يەنى سىرا دەپ ئاتىلىدىغان بىر توننىڭكى ئۆزىنىچۇ ئەۋەتتى. ئەۋەتىپ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆمەر رەزىياللاھۇ بۇنىچۇ كەيدۈردى. يەنى ئەۋەتتى دېگەن گەپ، كەيدۈردى دېگەن گەپ. يەنى كەيسەڭ بولىدۇ دېگەنچۇ گەپ بولدى. ئەۋەتكەندىكى شۇ ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق دېدى. كەسەۋتەنىھا، سەن بۇ توننىڭ ئۆزىنى ماڭا كەيدۈردۈڭ. ۋە جەزمەن بولمىسا ئاڭلىغان ئىدىم مەن سەندىن، بۇ تون توغرۇلۇق ئانداق بىر نېمە سەن دېدى. يۇقىرى بۇرۇن دېگەن گېپىڭنى مەن چوڭ نېمە قىلغانتىم، مەن ئۇنى ئاڭلىغانتىم. ۋە كەيمەيدۇ، نېسىۋى يوق، ئاخىرەتتە نېسىۋى يوق ئادەمنىڭ ئۆزى بۇ دۇنيادا بۇنى كىيىدۇ دېگەنتىڭ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن ساڭا بۇنى ئەۋەتتىم، ئەۋەتىشتە بۇنى يا ساتسۇن ياكى ئىككىنچى بىر كىشىنىڭكى، ئىككىنچى بىر يەرنىڭكى، ئىككىنچى بىر ئادەمگە كەيدۈرسۇن دەپ ئەۋەتتىم. مەن سەن كەيسۇن دېمىدىم. يا ساتسۇن، ياكى بولمايدۇ. ساتقاندىن كېيىن ئۇنى بۇ تىجارەتنى ئاياللار كەلگەندىن كېيىن شۇ ئارقىلىق سېتىپ تىجارەت قىلسا بولىدىغان گەپ. ئەمدى بۇنى ياكى بولمايدۇ، سېنىڭكى باشقا ئاياللىرىڭ بولغان بولسا، قىزلىرىڭ، بۇنىڭ ئۈچۈن ئۇنى كەيدۈرسۇن دەپ، مۇشۇنداق ئەۋەتتىم، مەن سەن كەيدۈرسۇن دەپ ئەۋەتمىدىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ئىككى دانە ھەدىس. بۇنىڭغا ئاساسەن يىپەكنىڭكى ئۆزى ئاياللار كىيىشكە رۇخسەت. بۇ نېمە؟ ئۇ ھالال. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەنەس ئىبنى مالىك، شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئەنەس كۆردى، ئۇممۇ كۇلسۇم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈستىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى بولغان ئۇممۇ كۇلسۇم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىدە مانا بىر سىرا ناملىق يىپەكتىن بولغان بىر توننىچۇ كۆرگەنچۇ ئىدى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا، تۆت دانىچۇ قىزى بولغان. شۇنىڭكى بىرسى بولغان ئۇممۇ كۇلسۇم. مانا ئۇممۇ كۇلسۇم، بۇ زەينەپ دېگەن ئەڭ چوڭ قىزى، ئۇنىڭدىن قالسا ئۇممۇ كۇلسۇم، رۇقىيە، پاتىمە. ئۇنداق بولغاندىكىن ئۇممۇ كۇلسۇمنىڭ ئۆزى ئوسمان رەزىياللاھۇ تائالاغا بەرگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىدا ۋاپات بولۇپ كەتكەن، ھىجرەتنىڭكى 7-8-يىل ۋاپات بولۇپ كېتىپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە شۇنى مۇشۇنداق كىيگەننى كۆرۈپتۇ. بەلكىم شۇ چاغدا ئوخشايدۇ قارىغان چاغدا ئەنەسنىڭكى. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە كىچىك بولسىمۇ ئەنەس شۇ چاغدا كۆرۈپتۇ. كۆرگەندىكىن يەنى دېمەك، يىپەك بۇ كىيىمنىڭكى ئۆزىنى قىزلار، يەنى ئاياللار كىيسىچۇ بولىدىكەن. ئەگەر دۇرۇس بولمىغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بۇ قىزىنىڭكى ئۆزىگە بۇنى كىيسىچۇ رۇخسەتچۇ قىلمايتتى. يەنى دېمەك، يىپەك كىيىمنىڭكى ئۆزىنى كىيىشنى پەقەت ئاياللارغا خاس ئىكەن، دېگەن نېمە چىقىدۇ بۇ يەردە؟ گەپچۇ چىقىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىرىنچى ھەدىسنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى، مەن بۇ كىيىمنىڭكى ئۆزىنى مېنىڭكى ئاياللىرىم دېدى. ئەمدى يەنە باشقا رىۋايەتلەرنىڭ ئۆزىدە پاتىمىلەرنىڭ دېگەن مۇشۇنداق رىۋايەت بار ئىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى، نېمە؟ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات بولۇپ كەتكەن قەدەر ئىككىنچى ئايالچۇ ئالمىغان. ئىككىنچى ئايال ئالمىغان. ئۇنداق بولسا بۇ كىم ئۇ؟ يەنى باشقا رىۋايەتتە پاتىمىلەرگە بەر، مەن ما رىۋايەتتە بىر ئاياللىرىمغا قىلىپ بەردىم، بۇنى، پارچىلاپ بەردىم دېگەن رىۋايەت. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى رىۋايەتنىڭ ئۆزى، مانا پاتىمىدىن بىر قانچە پاتىمىلەر باركەن. بىرسى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئايالى بولغان پاتىمە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بولغان پاتىمە. ئۇنىڭدىن باشقا، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاپىسىمۇ يەنە بىر پاتىمە باركەن. ئۇنىڭدىن باشقا يەنە بىر تاغ پاتىمە، ئۈچ تۆت دانە پاتىمە باركەن. يەنى شۇ پاتىمە، پاۋاتىم دېگەن رىۋايەتچۇ بار. بۇنى قارىتا شۇنداق. بۇ يەردە مېنىڭ ئاياللىرىم دېگەن گەپنىڭ ئىچىدە ھەممىسى مېنىڭكى ھېلىقى نىكاھ قىلىپ ئايال دېگەن دېمەكچى ئەمەس. بۇ يەردە تەغلىب، تەغلىب دەپ قاراپ، ئۇ چاغدا قالغان ئاياللارنىمۇ پاتىمىگە ئوخشاش بۇنى غالىب قىلىپ، ئاياللارنىڭ ئورنىغا ئورنى قىلىپ، ئايال بولمىغان بولسا مۇشۇ گەپنى شۇ دېگەن گەپ ئەمدى. باب ما كان النبي صلى الله عليه وسلم يتجوز من اللباس والبسط. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كەڭرىچىلىك قىلدى، يەنى ئۆتۈپ كەتتى. ھەددىدىن زىيادە بەك تارچىلىقچۇ قىلمايتتى. تەجاۋەزە، يەتەجاۋەزە نېمە قىلدى دېگەن گەپ. يەنى مۇشتاق بىر يەردىن مۇنداق چېكىنىپ بولسا سەل ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. يەنى ئۆتۈپ كەتتى دېگەن گەپ، كەڭرىچىلىك قىلدى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كەڭرىچىلىك قىلاتتى. نېمە دېسە، كىيىملەردە. كىيىملەردە نېمە قىلدى؟ كەڭرىچىلىك پەقەت مۇشۇنداق كەي، پەقەت مۇ خىلدىكىنى كەي دېمەيتتى. ھەر خىل كىيىمنىچۇ كىيەتتى. مەسىلەن، ئۇنى، ئۇ رەڭ، بۇ رەڭ، بۇ خىل، ئۇ بۇ خىلنىچۇ كىيەتتى. شۇنىڭدەك بۇست، ئۆيگە سالىدىغان بىساتلار. مەسىلەن، ئۆيگە سالىدىغان مۇشۇ پالاس، ئەديان ۋە ھاكازا دېگەن كېرەكنىڭكى ئۆزىنىمۇ پەقەتتە بىر نەرسە سالساق سالىمىز، ئۇنىڭدىن باشقا نەرسە سالساق شۇ بولمايدۇ دېمەيتتى. ئۆزىنىڭكى ئەھۋالىغا قاراپ، ئۆزىنىڭكى، مانا، ئىقتىسادىي ئەھۋالىغا قاراپ، مانا مۇشۇنى قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى، مەسىلەن، ما خىل ئەدياننى، يەنى پالاسنى سالاتتى. يەنە بىر خىل، يەنە بىرنى سالاتتى. يەنە بىر خىل ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق بورنى سېلىپ مۇشۇنداق ئولتۇرتتى. يەنى مۇشۇنداقچۇ قىلتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تۇرمۇشى مۇشۇنداقتى. لېكىن ئۇنىڭدا پەقەت بولمايدىغان نەرسە نېمە؟ يىپەك. بۇنى ئىشلەتمەيتتى. ئۇبەيد ئىبنى ھۇمەيدىن، ئۇبەيد ئىبنى ھۇنەيدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، تۇردۇم مەن، بىر يىل تۇردۇم مەن. ۋاھالەنكى ئىرادە قىلىمەن، شۇكى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مەن ئىككى ئايالدىن سورايمەن دەپكى، بۇ ئىككىيلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا زىھارچۇ قىلىنغان. مانا مۇشۇ ئىككى ئايال توغرۇلۇق مەن شۇ ئۆمەردىن بىر سوراپ باقاي دەپ، ئاشۇ بىر مەسىلىنى ئۇقۇش ئۈچۈن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاشۇ بىر پۇرسەت ساقلاپ، بىر يىل تۇردۇم دەيدۇ. مۇشۇنداق ساقلاپتىكەن. ئەمدى نېمىشقا؟ چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى مەشغۇل، ناھايىتى ئالدىراش. بولۇپمۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولدى يەنە 12 يىل. 12 يىلنىڭكى ئىچىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا ئىسلام دۇنياسىنىڭ كېڭىيىشى پەۋقۇلئاددە يۇقىرى بولغان. ئاجايىپ بەك يۇقىرى بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە ھازىرقى مانا، ھازىرقى ئىسلام دۇنياسىنىڭكى چېگرىسىگە كېپتىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئۇ بولۇپمۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالادىن كېيىن ئانچە بەك كېڭەيمەپتىكەن. كېيىنكى دەۋرىمىزدە كېڭەيسىمۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇمەۋىيە خەلىپىنىڭكى دەۋرىدە كېڭەيسىمۇ، لېكىن ئاساسەن بۇ ھولنىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا سېپتىكەن. سەگەن سالغاندىن كېيىن بۇ زاتنىڭكى دەۋرىمىزدە ئىشلار بەك جىق، بەك مەشغۇل، ھەتتا ئاشۇ گەپنى سوراشقىمۇ ۋاقىت چىقارماي بۇنى كۈتۈپ تۇرۇپتىكەن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە نېمىشقا دېسە، مانا، مەن قىلتىم مەن، مەن قورقىدىم مەن. يەنى ھەيۋەت ۋاسىتە دەيدۇ. مەن ھەيۋەتلىك بولۇپتۇ يا ھەيۋەت، ئەھابۇھۇ. مەن قورقتۇم مەن نېمىدىن؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا قورقتۇم. يەنى قورقتۇم دېگەندىن كېيىن، يا ئۇرۇپ نېمە ئەمەس، ناھايىتى سۈرلۈق. چۈنكى ھەر قانداق بىر ئادەمدىكىن ئىمان، ئېتىقاد، تەقۋا بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى رەسمىي مەنىۋى تەرەپتىن بولغان بۇ ئادەمدە بىر خىل كۈچچۇ بولىدۇ. ئىككىنچى ئادەم نېمە قىلغان، سورىۋاتىدىغان. مۇنداقچۇ ئىش. مەن بۇنداقچۇ قىلىتتىم. مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ساقلاپ تۇردۇم، ساقلاپ تۇردۇم، ئاندىن كېيىن ھەج قىلماقچى بولدى باشقا رىۋايەتتە. شۇنىڭ بىلەن بىللە چىقتىم، چىققاندىن كېيىن ئاشۇ ئۆمەر رەزىياللاھۇ بىر يەرگە ماڭدى، ئاندىن كېيىن تەرەت سىڭدۈرۈپ، ئۇندىن كېيىن ۋاي تەرەتكە بىر سوقۇشۇپ بەرگەن كىشى دەپ، مېنى تەرەت ئۆبرەكنى ئېلىپ، شۇنىڭ بىلەن مەن تەرەتكە سوقۇشۇپ بەرگەن بىر شۇنىڭ بىلەن ساقلاپ، شۇ ۋاقىتتا ۋاقىت چىقىپتىكەن. قارىغاندا. شۇنىڭ بىلەن چۈشتى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ سەپەردە بىر كۈنى بىر يەرگە چۈشتىكەن، كىردى، شۇنىڭ بىلەن چۈشۈپ بۇ ئادەم ئەرەك دېگەن دەرەخ بار يەرگىچە چۈشۈپتۇ. ئەرەق دېگەن دەرەخ بار يەرگە كىرىپتۇ. يەنى شۇ دەرەخ سىندۇرىمەن دەپ دەرەخنىڭ ئارىسىغىچۇ كىرىپتۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئۆزىنىڭكى شۇ ھاجىتىنى تۈگەپ، ئۇ يەردىن چىقىۋىدى. مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سورىدىم. بۇ كىم بۇ ئىككى ئايال؟ ھەتتا شۇ تارىخىي ھىجرەتنىڭكى 12، مەسىلەن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا 2 يىل، 2.5 يىل بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ھىجرەتتىن كېيىن، ئاندىن كېيىن تۆتىنچى يا ئۈچىنچى يا تۆتىنچى، بەشىنچى، ئالتىنچى يىللىرى دېگەن گەپ ئەمدى. شۇ 4-5 يىلغىچىلىك بۇ گەپنىڭ تېخى كىم ئىكەنلىكىنى ئۇقماپتىكەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاشۇ چىقتى، چىققاندىن كېيىن ئايا كىردى، كىرگەندىن كېيىن ئۇ يەر چىقتى، چىققاندىن كېيىن ئەمدى ۋاقتى كەلدى دەپ، مەن ئۆمەر رەزىياللاھۇ بۇ مەسىلىنى سورىدىم. قەد سەمىئەللاھۇ قەۋلەللەتى دېگەن. مانا شۇنداق. دېگەندىكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كىم بولدى؟ ئائىشە ھەپسە دېدى. ئاندىن كېيىن دېدى، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەل قىسقىراق ما رىۋايەتتە. بېرىپتۇق بىز جاھىلىيەت دەۋرىدە، مانا ئاياللارنى ھېچقانداق بىر نەرسە دەپ ھېسابلىمايتتۇق. ئاشۇنداق ھاقارەتلەيتتۇق. شۇنداق كەمسىتتۇق. جاھىلىيەت دەۋرى دېگەن گەپ، كۇپۇر دەۋرى دېگەن گەپ. كۇپۇر دەۋرىدە. يەنى ھازىرمۇ كۇپۇرلارنىڭكى نېمىسىدە، دەۋرىدە كۇپۇر بار يەرنىڭكى ئۆزىدە ئاياللارنى شۇنداق بەك خارلايدۇ. ئەمدى ھازىر بىرەر يۈز يىلدەك بولۇپ قالدى. بۇنى ئىسلام دىنىمىزنىڭ ئوتتۇرىغا قويغان بەزى تەلىمات ھەم ئۆزىنىڭكى تارىختىن بۇيان ئاشۇ ئاياللارنى ئېزىپ، ئاشۇنداق بىر ھالەتكە ئەكەلگەن ئازراق بىر نەرسە ئۇقۇپ قېلىپ، ئاندىن كېيىن ئاياللار ھوقۇقى دەپ ھازىر مۇنداق قىلغان بىلەن، بۇ ئىسلام دىنى كىرىشنىڭكى ئالدىدا ھەتتاكى يەھۇدىي خىرىستىيانلارمۇ ئاياللارنى بىز نېمە دەيمىز؟ بۇنى مەخلۇق دەيمىزمۇ، نېمە دەيمىز دەپ بۇنى دىنىي ئېتىقادى دەپ تالىشىپ بۇلار ئاخىرىدا بولماي، بۇنى ئاللا تائالا بىز ئۈچۈن پەقەت تۇغىدىغانغا يارىتىپ بەردى. بۇنىڭدىن باشقا ئىش قىلىشقا بولمايدۇ. ھەتتاكى ئاياللارنىڭكى مانا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ھېچقانداق ئىش ھوقۇقى يوق. گەپ قىلىشقا بولمايدۇ دەپ ئاغزىغا تاش سېلىپ ئاشتاق قىپتىكەن. قىلغاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى بىر مەزگىل داۋام قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھازىر كۈنىمىزگە كەلگەن ۋاقتىدا ئاياللار ھوقۇقى دېگەننىڭ ئۆزى بىزنىڭكى ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلارغا قارىتىلغان گەپ ئەمەس. بۇ پەقەت شۇ خىرىستىيانلارنىڭكى، يەھۇدىيلارنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا كۇپۇر جەمئىيەتتىكى ئاياللارغا بولغان كەمسىتىش، ئېزىش، خارلاشتىن ئىبارەت بولغان بۇ تەرەپكە قارىتىلغان. ئەمما بىزنىڭ ئىسلام دىنىمىز ھېچقانداق ئايالنىڭ ھوقۇقىنى دەپسەندە قىلغان ئىش يوق. بۇنداق ئىشمۇچۇ يوق. ئەمدى بۇنىڭكى ئۆزى بولۇپ قېلىشنىڭ ئۆزى، بەزى بىر مەن مۇسۇلمان دەپ، ئۆزىنىڭكى بۇرۇنقى دىنىي ئېتىقادى ۋە ياكى باشقا بىر خاتا نېمىسى سەۋەبىدىن بەزى بىر زۇلۇم قىلىدىغان ئىشچۇ بار. ھەددىدىن زىيادە. بۇ دىن ئەمەس بۇ. بۇ مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، يوغان بىر سەللىلىك بىر نەرسە كىيىپ قالغان بولسا، ھەممىسى مۇسۇلمان بولمايدۇ. ئۇ ھەممىسىنى ئىگە بولمايدۇ. ئۇ ھېساب ئەمەس. قۇرئان بىلەن ھەدىس. شۇ، شۇ. شۇڭا ئاياللارنى ھېچقانداق نەرسە دەپ ھېسابلىمايتتۇق دەپ، يەنى ئېرى ئۆلۈپ كەتسە ئاپىرىپ، ئاشۇ مالنىڭ قاتارىدا ئاپىرىپ، مىراس قىلىدىغان، مىراس بۆلۈۋالىدىغان گەپ. مۇشۇنداق. ئاپىرىپ بازارغا سېتىۋالىدىغان گەپ، مۇشۇنداق ھالەت بولىدىغان گەپ. مۇشۇنداق خارلايتتى ئەمدى. ئەمدى ئىسلام دىن كېلىۋىدى ۋە ئەسلەتتى، بۇ ئاياللارنى ئاللا نېمە قىلدى؟ ئەسلەتتى. ھەي، ئاياللار دېگەن نېمە دېدى؟ ئىننا خەلەقناكۇم مىن زەكەرىن ۋە ئۇنسا. ھەي ئىنسانلار، سىلىنى بىر ئەركەك، بىر چىشىدىن ياراتتىم. ھە، ئەركەك ئۇلۇغ بولۇپ، چىش ماداڭ ئەمەس دېگەنلىدەك مەزمۇننى قىلىپ، مانا ئاياللار دېگەن مانداق، سىلىڭ ئانداق، مۇنداق قىلىڭلار، ئانداق قىلىڭلار دەپ قۇرئان ۋە ھەدىس ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇشۇ تەلىمات ئارقىلىق بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا قۇرئانى كەرىمدە بۇنىڭدا ئاياللارنىڭكى ھوقۇقى ۋە ئاياللارغا نېمە، نېمە ئىشنى قىلىش دېگەن مانا نىكاھ توغرۇلۇق بىر نەچچە نېمىلەر بار، ئايەتلەر بار. بۇنى نېمە قىلدى؟ ئەسلەتتى. ئەسلەتكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئۇقتى. ھە، راست. ئاياللارمۇ راست بىزگە ئوخشاش ئىنسانكىلا بۇ. ھە، قارىساق ئىككى پۇتى بار، ئىككى نېمىسى بار. ھە، دېمىسە بىزنىڭ ئاپىمىز بۇ، بىر يەردە تۇغۇلدۇق. نېمىشقا بۇنداق قىلىمىز دەپ. بۇنى ئەسلىدى. ئەسلەتكەندىن كېيىن مانا كۆردۇق بىز ئاندىن كېيىن بۇ ئاياللار ئۈچۈن شۇ ئاللا تائالانىڭكى ئاش ئەسلەتكەن نەرسە بىلەن بىزنىڭكى ئۈستىمىزدە ھەققى باركەن. بىز ئالدۇق دېگەندىن كېيىن، ئالغان، ئالدۇق دېگەندىن كېيىن شۇ ئاياللارنىڭمۇ ئالدۇق دېگەن گەپنىڭ سەۋەبى بىلەن ئۇلارنىڭكى بىزنىڭ ئۈستىمىزدە بىر مۇنچە ھەققى باركەن. شۇ ھەققىنى بەرمىسەك بولمايدىكەن دېگەن گەپنى شۇ ئۇقتۇق دەيدۇ. ئۇقتۇق. مانا شۇنىڭ سىزكى، ئەمما ئۇقتۇق، شۇنداق ھەققى باركەن دەپ، لېكىن شۇنىڭسىزكى كىرگۈزىمىز بىز ئۇ ئاياللارنى، بىزنىڭ ئىشلىرىمىزدىن بولغان بىردە بىر ئىشنى كىرگۈزىمىز. ئۇنداق ئىش قىلمايمىز. ئەمما ھەققى بار، ئۇ ھەققىنى ئادا قىلىشقا قىلدۇق. لېكىن بىزنىڭكى مۇشۇ چوڭ ئەر كىشىلەرگە مەنسۇپ بولغان نېمىلەر بار؟ مۇھىم ئىشلار بار. بۇ ئىشلارغا بۇ ئاياللارنى سوقمىدۇق، ئىچكىرىگە ئەكىرمىدۇق. بۇلار ئۆز ئىشىنى چۇ قىلسۇن دېدۇق. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئەرلەرنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە تالانىڭ ئادىمى بولۇپ، چوڭ-چوڭ ئىشلارنى چۇ قىلىدۇ. ئۇرۇش قىلىدۇ، جىھاد قىلىدۇ، دۆلەتنى باشقۇرىدۇ، ئۇ بۇ ئىشلارنى قىلىدۇ. مانا بۇلارنىڭكى ئۆزىنى بىز بۇلارنى چۇ ئارىلاشتۇرمىدۇق بۇنداق چۇ ئىشلارغا دەيدۇ. ئەمما ئۆزىنىڭ ھوقۇقىنى شۇ بەردۇق بىلگەندىن كېيىن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى مۇشۇنداق ئىدۇق، يەنى كۇپۇر دەۋرىدىكى ۋە كۇپۇردىن كېيىنكى ئىسلامىي دۆلەتكە ئەمدى يېڭىدىن ئۆتكەنكى جەمئىيەتنىڭ ئەھۋالىنى شۇ دەۋاتىدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا. ۋە بولغان ئىدى بىر كۈن دەيدۇ. مەن بىلەن مېنىڭ ئايالىمنىڭ ئوتتۇرىسىدا بىر سۆز بولۇپ قالدى دەيدۇ، تالاش-تارتىش. بۇرۇنمۇ ئۇنداقمۇ تىكمۇ قارىمايدىغان گەپكەن ئاياللارنىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن فەئەغلەزەت لى. شۇنىڭ ناھايىتى قوپاللىق قىلدى بۇ ئايال مەن ئۈچۈن دەيدۇ. بۇرۇن قىلىپ باقمىغان بىر ئىشنى شۇ قىلدى. قاندىكى دېدىم مەن ئۇنىڭغا، ۋە ئىننەكى لاھۇناكى. جەزمەن سىز تېخى ھەر ئاينا مۇشۇ يەردە مۇشۇنداق بولۇپ كەتتىڭىزما؟ ھە؟ دەپتۇ ئەمدى. يەنى، ئىننەكى بۇ يەردە لاھۇناكى دېگىنى، جەزمەن سەن ھەر ئاينا مۇشۇ يەردە بولۇپ كەتتىڭما؟ يەنى مۇشۇنچىلىك بولۇپ كەتتىڭما؟ ماڭا گەپ قىلىپ، مۇشۇنداق ۋارقىراپ، گەپ ياندۇرۇپ، مۇشۇنداق قىلىدىغان بولۇپ كەتتىڭما؟ دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى بۇ ئايالىم دەيدۇ. دەيسەن، بۇ گەپنى ماڭا دەۋاتىسەن، لېكىن سېنىڭكى قىزىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئازار بەردى ئەمەسمۇ؟ مەنغۇ قوپاللىق گەپ قىلىپ، مۇنداق قىلىپ قويۇپتىمەن، ئەمما سېنىڭكى قىزىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاپا قىلدى دېدى. ئازار بەردى دېدى. ئازار بەردى دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن باشقا يەرنىڭ ئىچىدە ئاچچىقى كىرىپ، تاكىراپ يۈگۈرۈپ ماڭىدۇ. مانا ئۇنداق يوق. شۇنىڭ بىلەن كەلدىم مەن دەيدۇ، ھەپسىنىڭ قېشىغا. ھەپسىنىڭ قېشىغا كېلىپ دېدىم مەن ئۇنىڭغا، جەزمەن مەن سېنى ئاگاھلاندۇرىمەن، ئاللا، ئاللانىڭكى رەسۇلىغا ئاسىي بولۇشنى مەن نېمە قىلىمەن؟ ئاگاھلاندۇرىمەن. ھەرگىز ئۇنداقچۇ قىلما، دەپ مۇشۇنداق نەسىھەت قىپتۇ. ئەمدى باشقا ئادەملەرچۇ مۇشۇنداق قىلىپ قالسا، ۋاي، سىزگە يامان قىزىم، نېمە قىلسۇن ئۇ گەپ ئۇنىماڭ دەپ. ئۇنداق ئادەمنى بىزنىڭ ئۇيغۇردا ئۇنداق يوق. ئۇنداق يوق دېگىلىچۇ بولمايدۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. شۇ ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ بۇزۇلۇشى ئاتا-ئانا تەرەپتىن بولىدىكەن. كۈچكە يېتىپ بېكار خاتا ئىشنى. يەنى دېمەك، مۇشۇنداق نېمە قىلىش كېرەككەن، ئۇ قىزنىڭ ئۆزىگە مۇشۇنداق تەربىيە بېرىش كېرەككەن. شۇنىڭ بىلەن، ۋە تەقەددەمتۇ ئىلەيھا فى ئازاھۇ. ۋە تەقەددەمتى ياكى. ۋە ئىلگىرى بولدى بۇ، شۇ، ۋە ئىلگىرى بولدۇم مەن شۇ نېمىگە، ھەپسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئازار بېرىش ھەققىدە ئۇنىڭ ئىلگىرى بولدۇم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئازار بېرىش ھەققىدە مەن ھەپسىنىڭكى بىرىنچى قېتىم قالغان ئاياللارغا نىسبەتەن مەن بىرىنچى قېتىم بۇنىڭغا بوپتىمەن دەيدۇ. سەن نېمە ئۈچۈن قالغان ئاياللىرىمغا قىلىدىكەن دېسە، ئۇنداق بولغاندا بىرىنچى قېتىم مەن بۇنىڭغا نەسىھەت قارىتا نەسىھەت قىپتىمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن كەلدىم، ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان. ئەمدى بۇ يەرگە كېلىشى ئىككىسىنىڭ ئۆزى تۇغقانكەن. تۇغقان بولغاندىكىن، بىرىنچىدىن، قىزىنىڭ قېشىغا كېپتۇ نەسىھەت قىلىپ. ئىككىنچىدىن، يەنە بىر تۇغقىنى بولغان ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا قېشىغا كېپتىكەن. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ ئاپىسىنىڭكى سىڭلىسىمۇ ياكى بىر نەۋرىدەك بىر تۇغقانكەن. شۇڭا دېدىم مەن دەيدۇ ئۇممۇ سەلەمىگە. دېگەندىكىن سەن مۇشتاق قىلامسىلەر دېگەندىكىن ئۇممۇ سەلەمە دېدىكى، ئەئجەبۇ مىنكە يا ئۆمەر. سەندىن مەن، ھەي ئۆمەر، سەندىن ھەيران قالىۋاتىمەن. نېمىشقا؟ قەد دەخەلتە پى ئۇمۇرىنا. جەزمەن سەن مۇداخىلە قىلسا بىزنىڭ ئىشىمىزغا. ئىشىڭنى قىلساڭ بولمامدۇ؟ نېمىشقا ئارىلىشىسەن دەپتۇ ئەمدى. سەن مۇداخىلە قىلىسەن. باقى قالمايدۇ. مەگەر شۇكى كىرگەيسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئوتتۇرىسىغا مۇداخىلە قىلىسەن. ھېچ ئىش قالماي، ھەتتا ئەر-ئايال ئوتتۇرىسىغا مۇداخىلە قىلىپ كەتسەن. ئۇنداق قىلسا يا رەسۇلاللا، مۇنداق قىلسا ئايالنى دەپ مۇشۇنداق قىلىسەن. مۇشۇنداق بولۇپ كەتتىڭمۇ سەن دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا بۇ رەددىيە بەردى. ماڭا ئىشىڭنى قىل دەپ. رەددەت، قايتۇردى دەپتۇ. يەنى قايتۇردى. ماڭا ئىشىڭنى قىل دېگەن گەپ ئەمدى. ۋە ئەمدى يەنە بىر گەپنى دەۋاتىدۇ. ئۆزىنىڭكى ئەھۋالىنى. ۋە بولغان ئىدى، مۇشۇ ئىش بولدى. يەنى ئاياللار مۇشۇنداق ئەركىنلىك چىقتى ئەمدى. مۇشۇنداق بولدى. ئەمدى يېنىڭ بىر ئۆزۈڭ ئەھۋالنى دەپ بولغان ئىدى، ئەنساردا بولغان بىر ئادەم بارتى. يەنى ئىككىمىز قېرىنداش بولغان. پەيغەمبەر، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ مۇھاجىر، ما ئادەم ئەنسار. ئىككىسىنى ئۆزى دوست قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ قۇۋۋەت. ئەمدى مۇشۇنداق بىر كىشى بار ئىدى. قاچانكى ئۇ ئادەم يوقاپ كەتسە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلەلمىسە ئۇ ئادەم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شاھىت بولسام، مەن ئېلىپ كەلدىم شۇ ئادەمگە ئانداق بىر نەرسىكى بولىدۇ، ئۇ نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. شۇ كۈنلۈك. ئۇ كۈندە ئۇ ئادەم كېلەلمىسە، ئۇ مەن كېلىپ قالسام، مەن بولغان ئەھۋالنى بۇ ئادەمگە مەن ئېلىپ كەلدىم دەيدۇ. ۋاي ئانداق بولدى، ۋاي مۇنداق بولدى دەپ. ئۇ ئەگەر غايىب بولسام مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مەن غايىب بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق ئۇ يەردە بولمايدۇ ئەنە. ئۇ ئادەمنىڭ بۇ ئۆيى بار، خوتۇن بالا بار قىلىپ باقىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئەگەر مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مەن غايىب بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلەلمىسەم، ئۇ ئادەم مېنى شاھىت بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ. كېلىدۇ ئۇ ئادەم ئېلىپ كەلدى ماڭا، ئانداق بىر نېمەسىگە بولىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بولغان شۇ كۈنلۈك ئەھۋالنى ماڭا شۇ ئېلىپ كەلدى. ۋاي ئانداق بولدى، ۋاي مۇنداق بولدى دەپ كەچ بولغانچە بۇنى شۇ دەپ بەردى. ۋاي ۋەھىي چۈشتى، ئايەت چۈشتى، ما سۈرە چۈشتى، مۇنداق بولدى دەپ. ئەمدى بولغان ئىدى. ئانداق بىر كىشىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەتراپى بولغان كىشىلەر جەزمەن مانا مۇستەقىم بولغان ئىدى بۇ كىشىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ھەممىسى راۋۇرۇس بولۇپ، يەنى راۋۇرۇس يىگىدەك بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بويسۇنغان. شۇ ۋاقىت ئۆزىدە. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بويسۇنۇپ ئەتراپىدىكى ھەممە قەبىلىنىڭ ئۆزى، مانا ئەتراپىدىكى قەبىلە دەپ ئاتىلىۋاتقان يا پادىشاھ دەپ ئاتىلىۋاتقان مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردىن قورقۇپ، رەسمىي ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېسە ماقۇل دېگەن ھالەتكە كەلگەن. يەنى ھاكىمىيەتنىڭ تەكتىگە ئۆتكەنتى دەيدۇ. مۇشۇ بىر ئىشتى شۇ ۋاقىت شۇ دەيدۇ. لېكىن شۇنىڭ ئىچىدە پەقەت غەسسان دېگەن جاينىڭكى، شامدىكى غەسسان دېگەن جاينىڭكى پادىشاھ قېلىپ قالغانتى. ئەرەب يېرىم ئارىدىكى شۇ قېلىپ كەپتىكەن. يەنى شۇنىڭ ئەتراپىدىكى، غەسساننىڭ ئەتراپىدىكى ما پەلەستىن، ئا تەرەپتىكى شۇ قېلىپ كەپتىكەن. ئۇنىڭدىن باشقا ئاساسەن ئەرەب يېرىم ئارىدىكى مۇشۇ شەرق، ئۇنىڭدىكى يەمەن تەرەپتىكى ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاكىمىيەت تەكتىگە كىرىپ بوپتىكەن. مۇشۇنداق قىلىپ بولغانتى. لېكىن ئاشۇ قېلىپ قالغانتى دەيدۇ. بېرىتۇق بىز، قورقۇتۇق بىز، شۇكى كەلگەن بۇ بىزگە باستۇرۇپ كېلىشىنى قورقۇتۇق. چۈنكى ئۇ، ئۇنىڭكى ئارقىدا بىزەن سۇلالىسى بار. خىرىستىيان، يەنى بۇلار بار. شۇنىڭ مۇستەملىكىسى ئەمدى. بۇنى قورقۇتۇق. ئەمدى فەما شەئەر ئىللا بىل ئەنسار. مەن سېزمىدىم مەن. مەگەر ئەنساردىن بىر نەرسە سېزىپ قالدىمكى، ئۇ مەن دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئىننەھۇ قەد ھەدەسە ئەمرۇن دەپتۇ. كېپلا ھېلىقى مەن كەلمىگەن كۈنى. جەزمەن مېنى مۇھىم بىر ئىش يۈز بەردى دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى كاللىسى ئاشۇدا، ھە، غەسسان قەبىلىسى، غەسساننىڭ پادىشاھىنىڭ ئۆزى ئادەم باسىپ كەلگەن دەپ گەپ بولۇۋاتقان ۋاقتى ئىكەن. گەپ بولۇۋاتقان ئادەم كېلىپ، ۋاي، مۇھىم بىر ئىش بولدى دېگەندىن كېيىن، ۋاي، پادىشاھ ئاشۇ غەسسان پادىشاھنى باستۇرۇپ كەلگەن ئوخشايدۇ دەپ قالدىم. شۇڭا دېدى بۇنىڭغا، نېمە؟ ۋاي، غەسسان كەلدىما؟ دېسەم، دېدى ئۇ ئادەم، ۋاي، بۇنىڭدىنمۇ بەك كاتتا بىر ئىش بولدى. ئاجايىپ چوڭ ئىش بولدى بۇنىڭدىنمۇ. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئايالىنى تالاق قىلىۋەتتى، دەپتۇ. تالاق قىلىۋەتتى. دەپتۇ ئەمدى. ئەمدى ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئايالىنى تالاق قىلمىغان. پەقەت بىر ئاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلا ئەمەس شەرئىي تەرەپتىن مۇشۇنداق ئۇ ئايالنىڭ ئۆزى بىرسى قوپۇپ ئۇنى قىلىپ بەر، يەنى بولۇپمۇ ئاخىرى دەۋرنىڭ ئۆزىدە. يەنە بىرى قوپۇپ ماڭا مانچىلىك نەرسە بەرسىلە، مېنىڭ ئۆيۈمنى تۈزەپ بەرسە، ماڭا كىيىم ئېلىپ بەرسە، يەنە بىرسى قوپۇپ قالغان پادىشاھ، قالغان يەردىكى پادىشاھنىڭكى ئاياللىرى مۇشۇنداق يۈرىدىكەن، بىز مۇشۇنداق قىلىمىزمۇ دېگەنلىدەك ئاشۇنداق خاپا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئىشى بىر قانچە گۇرۇپپا ئەنە. ئاشۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارنىڭكى نېمىسىگە قەسەم قىلىپ، مەن بىر ئاي يېقىنلاشمايمەن دەپ، مېنى شەرئىي تەرەپ ئىلا ئەمەس، مۇشۇنى قىلىش ئارقىلىق ئۆزى بۇ ئايال ئايرىلىپ كېتىدۇ. يەنى تالاق ئەمەس بۇ. بۇنى ئەمدى بۇ ئادەم قوپۇپ تالاق قىلىۋەتتى دەپ چۈشىنىپ كەپتۇ. ئەمدى قاراپ باقسا، بىر ئاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئايرىم بىر ئۆيگە چىقىپ كەتكەندىن كېيىن، ھە، ئۇ ئادەم ئىچكى تەرەپنىڭ ئەھۋالىنى بىلمىگەن، تالاق قىلىۋەتتى دەپ چۈشىنىپ كەپتۇ. شۇنىڭ بىلەن كەلدىم مەن دەيدۇ. ئۆيۈمدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدىم، كەلسەم، شۇنداقلا يىغلىۋار دەيدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىنىڭكى ھەممىسىنىڭ ھۇجرىسىدا ھەممىسى يىغلاپ كېتىپتۇ دەيدۇ. ئەمدى ئۇ ئايالىمۇ ئۇقمايدۇ-دە، ئەمدى قويۇۋەتكەن ئوخشايدۇ دەپ ئەمدى شۇڭا. ۋە شۇنداق قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام جەزمەن مانا ئۆرلەپ چىقىپ كېتىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۈچۈن بولغان بىر ساتمىدەك بىر ئۆيگە. شۇ ئايرىم چىقىپ كېتىپتۇ. مەشرۇبەت دېگەن شۇنداق ئۆي. ۋە مەشرۇبەت دېگەن ئاشۇ ھېلىقى ئۆينىڭكى دەرۋازىنىڭ قېشىدا، دەرۋازىدا بىر ۋەسىپ بار دەيدۇ، بىر خىزمەتچى. ۋەسىپ، بىر خىزمەتچى بار دەيدۇ. شۇ بىلەن باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايرىم-ئايرىم چىقىپ كېتىپتۇ، خىزمەتچى ئاياق تۇرۇپتۇ ئىشىكنىڭ، دەرۋازىنىڭ يېنىدا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. ياكى ئۇ ئادەمنىڭ قېشىغا كەلدىم، كېلىپ دېدىم، مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رۇخسەت سورا دېدىم. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت سورىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەردى، شۇنىڭ بىلەن كىردىم. كىرسەم، شۇنداق قىلسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر بورىنىڭكى ئۈستىدە تۇرۇپتۇكى، جەزمەن مانا ئىز قالدۇرۇپتۇ بۇ بورا پەيغەمبەر ئەلەيھىسسالام بېقىنىدا. ئىز چىقىپ كېتىپتۇ دەيدۇ. بورا ئىكەن، بورىنىڭكى ئارىلىقىدا ئىككىسىنىڭ ھېچنېمە يوق. ئاشۇ بورىنىڭ ئۈستىدە يېتىپتۇ. ئىز چىقىپ كېتىپتۇ دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەختىدە بىر ياستۇق بار، ئادەمدىن ياسالغان، يەنى تېرىدىن ياسالغان بىر نېمە بار، بىر ياستۇق بار. مۇ يەردە مىرپەقەت دېگەن گەپنىڭ ياستۇق دېگەن گەپ. مانا تېرىدىن ياسالغان بىر ياستۇق باركى، ئۇنىڭكى ئىچكى، ئىچى مانا لىپتۇر. يەنى لىپتۇركى، يەنى خورمىنىڭكى ئاشۇ يوپۇرماقلىرى، قوزاقلىرى، ئاشۇ ئېزىپ يۇمشاق قىلىپ، ئاشۇنداق قىلغان گەپ. بۇ نېمە دەيدۇ؟ لىپ دەيدۇ. ئۇ تېرىسىنىڭ ئۆزى، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ ھېلىقى، ئۇ ياستۇقنىڭكى تېرىسى، تېرە نېمە ئىكەن؟ ئۇ قېپىنىڭ ئۆزى تېرە ئىكەن. تېرىنىڭ ئىچىگە مۇشۇ خورمىنىڭكى ئاشۇ ئۇششاق-ئۇششاق، شاخ بىر نەرسە كېرەكنى، يوپۇرماق يۇمشاق بىر نەرسە كېرەكنى قىپتۇ. مۇشۇنداق نەرسە تۇرۇپتۇ دەيدۇ پەيغەمبەر. يەنە بىر قانچە تېرە باركەن دەيدۇ. ئۇھۇب. ئىھابۇنىڭ جەمئىيسى نېمە؟ ئۇھۇب. بىر قانچە مانا ئاشلانغان بىر تېرە باركەن، ئۇ ئېسىلىپ تۇرۇپتۇ دەيدۇ. بۇ يەرگە قارىسام، ئاشۇ نېمىسى بۇ يەردە ئېسىقلىقكەن. ۋە قۇرەز دېگەن ئاشۇنداق بىر دار باركەن دەيدۇ. قەرەز دەپ، ھېلىقى خام تېرىنىڭ ئۆزىنى ئۇنى ئاشلايدىغان، ھېلىقى بىزنىڭ دەۋرىمىزنىڭ ئۆزىدە شوتۇز بىلەن ئاشتاق قىلغاندەك، ئۇلارنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە قىلىدىغان قەرەز دەپ ئاتىلىدىغان بىر نېمە باركەن، بىر ئۆسۈملۈك باركەن. ئۆسۈملۈكنىڭكى بۇنى سۈيىنى ئەكىپ، ئۇنى قاينىتىپ، شۇنىڭ تۆپىگە سېپىپلا، چېچىپلا، ئاندىن كېيىن بۇنىڭكى ھېلىقى قۇرۇقلۇق، ھېلىقى يۆللۈك، نەرسە كېرەكنىڭ ھەممىسى كېلىپ قۇرۇق ھالەتكە كېلىدىكەن. بۇ نېمە دەيدىكەن؟ قەرەز دەيدىكەن. شۇ نەرسە باركەن قارىسام دەيدۇ. قالدىكەن، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئۆمەر كۆزى ياش كەلدى دەمدى. سەن پەيغەمبەر مۇشتاق قىلاملا، مۇشتاق تۇرمۇش قىلاملا دەپ ئاندىن مۇشۇ رىۋايەت قىلدى. قاراپ باقسا، روم، مۇشۇ بىزەنس، مۇشۇ نېمىلىگە، ساسانىيلارنىڭ پادىشاھىغا قاراپ باقماڭ، بۇ قانداق قىلىدۇ بۇلار؟ دەپ. شۇنىڭ بىلەن دېدىم مەن دەيدۇ، ئانداق بىر نېمەسىگە ھەپسە بىلەن ئۇممۇ سەلەمىگە گەپنى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىم. ۋە ئانداق بىر نېمەسىگە رەت قىلدى، ماڭا ئۇممۇ سەلەمە رەددىيە بەرگەن، ئۇنىمۇ دېدىم. دېسەم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلسا بولىدىغان گەپ، ئۇنى قىلماي، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مىجەزى سەل كەسكىن، چۇس بولغاندىكىن، مۇشۇ ئىشنى قىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 29 كۈن تۇرغان، ئاندىن كېيىن ئۇ يەردىنچۇ، ئۇ ئۆيدىن چۈشۈپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئاياللىرىغا كېلىشكە، كېيىن كېلىشكە داۋاملاشتۇرغان. مانا مۇشۇنداقچۇ ئىشچۇ بولغان دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭ ھۇجرىدا تۇرغان ۋاقتىدا نورمالدا ئاشۇنداق، پالاس، ئۇنىڭدىن باشقا گىلەم بارمۇ ئەمدى؟ يەنى ئاشۇنداق، ئەدىيال دېگەندەك ھەر خىل نەرسە كېرەكنىڭكى ئۆزى تۇردى. شۇنىڭدەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاددىي ساددىي ياشاپ، مانا بولمىسا ئىمكانى بار ئۇ چاغنىڭ ئۆزىدە تازا شۇ ئەتراپىدىن پەتھى قىلىنىپ ئاشۇنداق كېلىۋاتقان بىر دەۋر. شۇنداق بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئايرىم ياشىغان ۋاقتىدا ئۆزى مانا ئۆيدە ئاشۇنداق ئاشۇ ئېسىپ قويغان ئاشۇ تېرە، ئۇنىڭدىن كېيىن بىر ياستۇق، ئۇنىڭدىن كېيىن بىر بورا بار. مۇشۇنىڭ بىلەن ياشاپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ئاددىي ساددا مۇشۇنداقچۇ ياشىغان. مۇشۇنداقچۇ ياشىغانتى دەيدۇ. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇممۇ سەلەمە، ئوغاندى بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كېچىسى ئوغىنىپ كەتتى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، لا ئىلاھە ئىللاللا. مازا ئۇنزىلە لەيلەتە مىنەل فىتنەتى، مازا ئۇنزىلە مىنەل خازائىن، مەن يۇقىزۇ ساۋاھىبەل ھۇجرات. كەم مىن كاسىيەتى فىددۇنيا ئارىيەتى يەۋمەل قىيامە دېگەن مۇشۇ گەپنى دەپلا ئوغىنىپ كېتىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كېچىسى دەيدۇ. مانا لا ئىلاھە ئىللاللا دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەيران قېلىپ، كۆرگەن چۈشىگە كىرىپ. مانا نېمە چۈشۈرۈلدى بۈگۈن كېچە پىتنىدىن. پىتنىدىن بۈگۈن كېچە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى، يەنى مېنىڭ ئۈممىتىمگە بولىدىغانغا نېمە چۈشۈرۈلدى بۈگۈن؟ ئاجايىپ بىر نەرسە چۈشۈرۈلدى. دەپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولغان ۋاقتى ئۆزىدە قىيامەتكە ئۆزىنىڭكى ئۈممەتلىرىگە نېمە بولىدىغانلىقىنى ئۆزىنى ئاللا تائالا ۋەھىي ۋە چۈش ئارقىلىق شۇ بۇنى كۆرسەتكەن. شۇڭا ھەيران قالغان. ھازىرقى ئۈممىتى مۇھەممەدكە كەلگەن پىتنە-پاساتنىڭكى نېمىسى، ئادەمنىڭكى نېمىسىدە ئادەم ئەقلى شۇ ئالمايدۇ. شۇنداق دەرىجىدە. بىر قارىسا مۇسۇلمان، يەنە بىر قارىسا مۇسۇلماندىن ئەسىرى يوق. يەنە شۇنداق بولۇپمۇ بىز ئۇيغۇرلار جەمئىيىتىنىڭ ئىچىدە بولۇۋاتقان مۇشۇنداق پىتنە-پاساتلار يۈزىدىن بۇ ئادەمنى قاراپ ھېچقانداق ۋاقىتتا مۇسۇلمان دېگىلى بولمايدۇ. مۇسۇلمان ئۇنداق بولمايدۇ. ھەم شۇنىڭدەك بۇ مىللەتنىڭ ئۆزى مۇستەملىكە مىللەت، ئۇ مىللەت ئېزىلىۋاتىدۇ، خارلىنىۋاتىدۇ، سۈرگۈن قىلىندى دېگەن ئىشمۇ بولمايدۇ. ما بولۇۋاتقان قاراپ. بۇنى قاراپ بۇنداق بىر ئۈممەت، بۇنداق بىر مىللەتنىڭ ئۆزىگە مۇستەقىل بىر دۆلەت، بىر ماكاننىڭ بېرىشى سالاھىيىتى يوقكەن دېگەن گەپ چىقىدۇ. ھازىر بولۇۋاتقان ئىشقا قاراپ. بۇنىڭ لايىقى يوق، لاياقىتى يوق. ھازىرقى ئەھۋالغا قاراپ. بۇنچىلا كىچىككىنە بىر ئىش بولۇپ بولسا، كىم نېمە قىلسا، ھەتتا بۇ ئارىماستىن ئاڭلىق ۋە ئاڭسىز چوڭ كىچىك ھەممىسى مانا ئاشۇ ئۇۋىسىدىن چېچىلىپ چىققان ھېرىدەك چىقىپ، ھەممىسى خۇشال بولۇپ مۇشۇنداق قىلسا، ھەممە ئادەم قىلىۋاتقان ئىشنى ئۆز شەخسىي ئىشىنى قىلمايۋاتسا، مىللەت، ۋەتەننى دەپ، دىننى دەپ قىلىۋاتقان ئادەم مەلۇم بىر دەرىجىدە بۆھتان يا قارا چاپلاش ئارقىلىق ئىشتاق قىلسا، بۇنى پۇرسەت تۇتۇپ مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئادەمنىڭ بۇ تېخى ئاز دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ تېخى ئېغىرى بار دېگەن گەپ. شۇنىڭ بىلەن يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مازا ئۇنزىلە مىنەل خازائىن. مانا خەزىنىلەردىن بۈگۈن نېمىنى چۈشۈرۈلدى؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرسى پىتنە گېپىنى قىلدى، يەنە بىرسى دەپئى دۇنيانىڭ گېپىنى قىلدى. چۈنكى مۇسۇلمانلارنىڭ ئىچىنى ئەڭ ۋەيران قىلىۋاتقان ئىچكى تەرەپتىن بولغان پىتنە-پاسات، خاۋارىج، مۇرتەد ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئېتىقادتىكى ئەھلى زاھىر، ئەھلى تەكپىر دەۋاتقانلار ئېتىقادىي تەرەپتىن، پىكرىي تەرەپتىن مۇشۇنداق ھەسەتتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە. يەنە بىرسى پۇل دۇنيا. مۇشۇنى ۋەيران قىلىۋاتىدۇ ھازىر. قانداق؟ ھازىر ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭكى نېمە ئۇ پۇل بىرىنچى. پۇل بولمىسا بولمايدۇ دەيدۇ. ھەتتا شۇ ھەممە بالىلارنىڭ كاللىسى كىرىپ كېتىكلىك. مۇشۇنىڭغا ئاندىن پۇل تاپىمەن دەپ ھالال ھارامنىڭ ئىشى يوق. ئاندىن ئارىلاشتۇرۇپ يەپ دۇئا ئەتسە ئىجابەت ئەمەس. ئوقۇغان ناماز ئەتسە ئىجابەت ئەمەس. يىغلايدۇ، دۇئا قىلىدۇ، نېمە ئۈچۈن ئىجابەت قىلمايدىغان دەپ ئۆزى بىلمەيدۇ يەنى. مۇشۇنداق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرى دەپ ئاندىن، مەن يۇقىزى ساۋاھىبەل ھۇجرات. كىم ئويغىتىدۇ؟ ما ھۇجرىلار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرىنىڭكى ھۇجرا ئۆيلىرى. ئۆيلىرىدىكى ئاياللارنى كىم ئويغىتىدۇ ھازىر؟ قوپۇپ ھازىر تەھەججۇد نامازى ئوقۇپ، ئىستىغپاراتنى مۇشتاق قىلسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، كەم مىن كاسىيەتىن فىددۇنيا. مانا شۇنداق جىق. مانا بەزى بىر دەيدۇ، مانا كەم دېگەن، بۇ رۇببە مەنىسىدە، بۇ يەردە رۇببە دېگەن تەقلىل. بەزى بىر، مانا كىيىم كىيىۋاتقان بىر ئايال باركى دۇنيادا. دۇنيادا كىيىم كىيىدۇ. يەنى بۇ يەردە نېمە؟ ما زاھىر كىيىم ئەمەس. بۇ يەردە مەنىۋى تەرەپتىن بولغان بىر رىزىق. يەنى مەنىۋى تەرەپ، يەنى بۇ بەزى بىر ئاياللار باركى، ئۇ ئاياللارنىڭ ئۆزى شۇنداق ئاللا تائالانىڭكى نېمىتىنى قانداقكى بۇ ئادەمنىڭ ئۆزى كىيىمنى كىيگەندەك پۈتكۈل ئۇ ئادەمدە شۇ ناز-نېمەتنىڭ ھەممىسىچۇ بار. ھەممە نەرسىسى بار. ئۆيى بار، پۇلى بار، ماشىنىسى بار، ھەممە نەرسىچۇ بار. يەپ ئىچىپ تۇرىدۇ. شۇنداق بىر ئىنسانلار بار. لېكىن ئۇ ئادەم ئۆزى ئاخىرەت كەلگەن ۋاقتىدا نېمە؟ يالىڭاچ. ئەمىلى يوق. مەن مۇسۇلمان دەيدۇ، مەن مۇئمىن دەيدۇ. لېكىن ئۇ دۇنيادا ئۇ ئادەم ئۆزى مەن مۇسۇلمانلىق نېمە بىلەن، مەن مۇئمىنلىق نېمىسىگە ئەمەلچۇ قىلمايدۇ. ئۇنىڭ زىددىنىچۇ قىلىدۇ. زىددىنى قىلىپ، ئۇ يەردە يېسە ھەممە نەرسە بار، پۈتۈن دۇنيادىكى نازۇنېمەت، مەنپەئەت قىلغان ھەممە نەرسە بار. ئۆينىڭ ئوبدىنىدا ئولتۇرىدۇ، شۇنداق پاراپۇسۇر، يېنىدا مىليون، مىليونلاپ پۇلچۇ بار. مۇشۇنداق تۇرغان بۇ ئادەم ئەسلى بۇنىڭكى مۇقتەزاسى، مۇئمىن قانداق قىلدى بۇنى؟ بۇنىڭكى ئۆزىنى ئاخىرەتكە نېمە قىلغان گەپ، ئۇنى مەبلەغ سالغان گەپ. ئۇنداق قىلماي، يەنە مۇشۇ دۇنيانىڭ ئىشىنى دەپ مۇشۇنداق چۈشۈپ كېتىدۇ. كېتىپ ئانا ئۆلگەندىكى بارسا، ھېچنېمە يوق. خۇدايىم شۇنداق دۇنيادا كىيىمنىڭكى ئۆزى پۈتۈن بەدىنىنى ھەممىنى ئوراپ مۇشۇنداق قىلغاندەك، قالغان دەپ دۇنيانىڭ ئۆزىمۇ بۇ ئادەم شۇنداق ئىمكانچۇ بارتى. لېكىن ئۇ ئادەم ئىشلەتمىدى. ئىشلەتمەيكەن، ئۇ يەرگە قىپيالىڭاچ ئەمەلسىز بارغان گەپ. مۇشۇنداق ئىنسانلار بار. دەپ شۇنداق دېدى. بابۇ ما يۇھدا لىمەن لەبىسە سەۋبەن جەدىدەن. مانا بۇ قېپ قالمىسۇن. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دۇئا قىلىنىدۇ ئۇ نەرسىنى، ئاندا بىر كىشى ئۈچۈنكى مانا كەيدى، ئۇ كىشى يېڭى كىيىم كەيدى. يېڭى كىيىم كەيسە بىر ئادەم، يەنە ئىككىنچى بىر ئادەم نېمە قىپتۇ؟ يېڭى بىر كىيىم كىيىپتۇ. كەيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كۆرگەن ئادەم نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكىنىمۇ باب دەيدۇ. يېڭى كىيىم قويسا ئىچى ئېچىشىپ، ھەسەت قىلىپ، ئۇنداق كۆرەلمەي، ئۇنداق ئەمەس. ئۇمۇ بىر قېرىندىشىمىز بولغاندىكىن، بۇنى قاراپ بىر مۇئمىن، مۇسۇلمان قېرىندىشىمىز بولغاندىن بۇنىڭدىن پايدىلىنىپتۇ. بۇ ناھايىتى ئوبدان يۈرۈپتۇ، ياخشى يۈرۈپتۇ دەپ ئۇنىڭ ئىچ تەرەپتە بىر خۇشاللىق، ئۇنىڭ ئىپادىسى ئىپادىلىشى كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە شۇ باب ئەمدى. ۋوي، ئا كىيىم كىيىپ كېتىپتۇ، ما ئۆيدە ئولتۇرۇپ كېتىپتۇ، مۇنداق قىلىپ كېتىپ، ئېچىشىپ بىر يەردە بىر-بىرسى بىلەن نېمە قىلىش ئۇنداق ئەمەس. بۇنىڭ نېمە دەيدۇ شۇ ۋاقىت ئۆزىدە؟ دېدى مېنىڭ ئاتام، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇممۇ خالىد، بىنتى خالىدنىڭ قىزى بولغان ئۇممۇ خالىد، دېدى ئۇممۇ خالىد. كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا بىر كىيىمنىكى ئۇنىڭدا بىر خەمىس دەيدىغان بىر ئەدىيال، قارا ئەدىيالچۇ كىيىمچۇ باتتى، تون. بۇنى كەلتۈردى، كەلتۈردى. كەلتۈرگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن تەرەۋنە نەكسۇھا ھازىل خەمىسەتە دەپتۇ. كىمنى كۆرىسىلەر؟ كەيدۈرىمىز بىز، مانا بۇ خەمىسىنى. مانا كىمگە كەيدۈرىمىز؟ كىمگە كەيدۈرە دەپ قالاۋاتىسىلەر؟ دەپتۇ. يەنى كىمگە بەرسىلەر دېمەكچى. دېگەندىكىن شۇڭا شۈك تۇرغۇزۇلدى قوم. قوم شۈك تۇرۇپتۇ، جىممە تۇرۇپتۇ. نېمە، كىمگە بېرىدىغاننى ئۇقماي. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادىتىدە ھەر قانداق ۋاقىتتا سىرتتىن بىر نەرسە كەلسە، ھەرگىز ئۆزىگە قىلمايدۇ. ئۇنى ئاپىرىپ خەققە بېرىۋالىدىغان گەپ. ئەھۋالغا قاراپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىئتۇنى بى ئۇممۇ خالىد دەپتۇ. ماڭا ئۇممۇ خالىدنى كەلتۈرۈڭلار دەپتۇ. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى مېنى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا. ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن بۇ كىيىمنىچۇ ماڭىچۇ كەيدۈردى دەيدۇ. كەيدۈرۈپ دېدى، ئەبلى ۋە ئەخلىقى. بەلا يەبلى ياكى ئىبلى. بۇنى چىرىتىۋات ۋە كونىتىۋات دەپتۇ. يەنى كىيىپ، ئاي، چىرىپ كەتكەن قەدەر مۇشتاق كەي دەپتۇ ئەمدى. يەنى ئىككى قاتا، مۇشتاقچۇ دەپتۇ. دېگەندىكىن، ئىككى قاتا دەپتۇ. يەنى ئۇنى نېمە دەيدىكەنمىز؟ ۋاي، بۇنى ھازىرقىدەك، يەنى كىم بىر نەرسە ئىشلىتىپ نېمە قىلىپ قالسا، ئۇنى ئىچى ئېچىشىپ تۇرالماي، ۋاي، ئۆلگىدى، ۋاي، نېمە دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. مانا كەيزە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپى تۆۋەندە ئۆزى باشقا نېمە دەيدۇ. مۇشتاقچۇ دېيىش كېرەككەن. شۇنىڭ بىلەن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مېنى قارايدۇ، ھېلىقى، ئەدىيالنىڭكى بەلگىسىگىكى، بەلگە شۇ قارايدۇ. ماڭا كىرىپ شۇنداق بەلگە مۇنداق قاراپ، شۇنداق قىلىدۇ، ئىشارەت قىلىپ ئۆزىنىڭ قولى بىلەن ماڭا شۇ ئىشارەت قىلىدۇ ۋە دەيدۇ، يا ئۇممۇ خالىد، ھازا سەنا دەيدۇ. ئەي ئۇممۇ خالىد دەمدۇ، نېمە قاراپ، بۇ ناھايىتى گۈزەلكەن. ۋاي ماشائاللا، ئوبدانكەن دېگەن گەپ ئەمدى. سەنا. سەنا دېگەن گەپ ھەبىشىستاندىكى تىلى بىلەن گۈزەل دېگەنچۇ گەپ بولىدۇ. دېدى ئىسھاق، ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا، مېنىڭ ئەھلىمدىن بولغان بىر ئايال. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئايال كۆردى، بۇ ئايال ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇممۇ خالىد بەرگەن ھېلىقى توننى، ھېلىقى توننىڭ ئۆزىنى ئۇممۇ خالىدنىڭ ئۈستىدە كۆرۈپتىكەن. ئاشۇ تابىئىنىڭ دەۋرىگىچە باركەن. شۇ كىيىمنىڭ ئۆزى. شۇنداق بەرىكەتلىك. مۇشۇنداقچۇ كۆرگەنتىم دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما رىۋايەتنىڭ ئۆزىدە پەقەت بۇ كىيىمنىڭ ئۆزى باشقا تىل ئارقىلىق سانا دەپتۇ. ۋاي چىرايلىقتۇ، بەك چىرايلىقكەن دەپتۇ. يەنى يېڭى كىيىم كىيگەن ئادەمگە بىزمۇ نېمە دەيمىز ئۇنىڭدا؟ ئۇندا ئىچىمىز زەھەر قاينىماي، ئۇ چاغ قانداق قىلىمىز؟ ۋاي قېرىندىشىمىز بولغاندىكىن كىيىپتۇ دەپ قوشۇلۇپ، ۋاي بەك گۈزەلكەن، ياخشىكەن دەپ قويىمىز قەلبىمىزدىن. بۇ جەھەتتە شۇ دەپ قويىمىز. بۇ نېمە بۇ؟ مۇئمىن مۇسۇلماننىڭكى بىر نېمە ئەخلاقى. ئەمدى يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆزى يېڭى كىيىم كىيگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، اللهم لك الحمد أنت كسوتنيه أسألك خيره وخير ما صنع له وأعوذ بك من شره وشر ما صنع له دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ياخشى. ئەگەر بىلسەك، ئەگەر بۇنى بىلمىسەك، بۇنىڭكى ئۇيغۇرچىسى بولغان، ئەي ئاللا، سىلىگە ھەمدۇ بولسۇن، سىلى بولسا ماڭا بۇ كىيىمنى سىلى كىيدۈيلە. مەن سىلىدىن بۇ كىيىمنىڭكى ياخشىلىقىنى ۋە ئۇ كىيىمنى نېمە دەپ تىككەن بولسا، ياسىغان بولسا، شۇنىڭكى ياخشىلىقىنى مەن سىلىدىن نېمە قىلىمەن، ئۇنى تەلەپچۇ قىلىمەن. شۇنىڭدەك بۇ كىيىمنىڭكى يامانلىقى ۋە نېمە دەپ ياسالغان بولسا، شۇنىڭ يامانلىقىدىن مەن نېمە قىلىمەن، سىلىدىن پانا تەلەپ قىلىمەن دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇنىچۇ دېيىشىمىزچۇ كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەتتە بىر ئادەم يېڭىدا بىر كىيىم كىيگەن بولسا، ئەلھەمدۇلىللاھىللەزى كەسانى ما ئۇۋارى بىھى ئەۋرەتى ۋە ئەتەجەممەلۇ بىھى ھاياتى دېگەن ما گەپنىچۇ دېسەك، بۇ ناھايىتى ئاسان ئەمدى بۇ. بۇنىڭدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. مۇشۇنداق دېسۇن دەپ. بىر ئادەم يېڭى كىيىم كىيگەن ۋاقتىدا، مانا ماڭا يېڭى كىيىم كىيدۈرگەن ئاللاغا ھەمدۇلار بولسۇنكى، مەن ئۇنىڭ بىلەن مېنىڭ ئۆرىتىمنىچۇ ياپىمەن. ۋە ئۇنىڭ بىلەن مېنىڭ ھاياتىمدا مەن ئۆزۈمچۇ گۈزەللىشىمەن، گۈزەلچۇ بولىمەن دېگەن بۇ دۇئانى نېمە قىلسۇن، ئوقۇسۇن دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار ئەمدى. يەنە بىر رىۋايەتتە، ئەلھەمدۇلىللاھىللەزى كەسانى ھازا ۋە رەزەقەنى مىن غەيرى ھەۋلىن مىننى ۋە لا قۇۋۋەتىن. غەفەرەللاھۇ لەھۇ ما تەقەددەمە مىن زەنبى دەپتۇ ئەمدى. بىر ئادەم يېڭى كىيىم كىيگەن ۋاقتىدا مانا مۇشۇ دۇئانى قىلسا، ئەلھەمدۇلىللاھىللەزى كەسانى ھازا ۋە رەزەقتەنىھى مىن غەيرى ھەۋلىن مىننى ۋە لا قۇۋۋەتىن. مانا ماڭا ئاللا تائالا، مانا يېڭى كىيىم كىيدۈرگەن ئاللاغا ھەمدۇلار بولسۇنكى، ئاللا بۇنى ماڭا كىيدۈردىكى ۋە ئۇنى مېنىڭدىن ھېچقانداق ھەرىكەتسىز، مانا ھېچقانداق بىر ھەرىكەت يا قۇۋۋەتسىز ئاللا تائالا ماڭا بەرگەن بىر نېمە بار، نېمەت بار كىيىم. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئاللاغا ھەمدە ئېيتىمەن دەپ مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلسۇن. قىلسا ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئىلگەركى گۇناھىنىڭ ئۆزىنى مەغپىرەت قىلىدۇ دېگەن مەزمۇندا ھەدىسچۇ بار. مانا بىز كۆرگەن ئىككىنچى بىر ئادەم، مانا دۇئا قىلغان بولسا، ئاشۇنداق دۇئانى دېيىشىمىز، ئاشۇ گەپنى، ۋاي، ئوبدان بوپتۇ، ياخشى بوپتۇ، چىرايلىق بوپتۇ، يارىشىپتۇ دېيىشىمىز، تەبرىكلىشىمىز. شۇنىڭدەك ئۆزىمىز كىيسەك، ئاندىن كېيىن مۇشۇ ئوقۇغان دۇئانىڭكى ئۆزىنى قايسىنى ئەرەبچە بولسا ياخشى، ئەگەر بولمىسا ئۇيغۇرچە مۇشۇ ئوقۇشىمىز كېرەككەن. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. بابۇ تەزەففۇرى لىررىجالى. بۇ زەپەر رەڭنى، سېرىق زەپەر رەڭنى ئىشلىتىشنىڭكى بولمايدىغانلىقىنىڭكى بابىدۇر ئەر كىشىلەر ئۈچۈن. ئەمدى بۇ رەڭنىڭكى ئىچىدە زەپەر رەڭ دەيدىغان سېرىق بىر رەڭ بار. بۇ رەڭنىڭ ئۆزىنى بۇ ئىسلام دىنىمىزدا دېگەندەك ئوبدانچۇ نېمە قىلمايدۇ، قارىمايدۇ. شۇ قاتاردا بۇ رەڭنىڭكى ئۆزىنى ئەر كىشىلەر شۇ سېرىق، ھېلىقى سېرىق رەڭلىك كىيىمنى كىيمەسلىكنىچۇ تەۋسىيە قىلىدۇ. شۇ نېمە قىلمىسۇن، ئۇنى كىيمىسۇن دەپچۇ قارىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى سېرىق رەڭنىڭكى ئۆزى، سېرىق رەڭنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدىن باشقا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىرمۇ شۇنداق بۇتپەرەسلەرنىڭكى، راھىبلىرىنىڭكى كىيىدىغان كىيىمىنىڭكى سىمۋولى. بۇ نېمە سىمۋول؟ ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بەلكىم شۇنى دەپ ئۇنى توسقان بولۇشىچۇ مۇمكىن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى زەپەرەڭ ئىشلەتكەن بىر ئەر كىشى. بۇ يەردە ئەمدى زەپەر، تەزەپەر دەيدۇ، تەزەپەرگە زەپەرەڭ ئىشلەتتى دېگەن گەپ. يەنى زەپەرگە سۈپسېرىق رەڭ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق بىر ئەر كىشىنىڭ ئۆزىنى ئىشلىتىشىنى نېمە قىلغان، ئۇنى توسقان دەيدۇ ئەمدى. ئەمدى توسۇشىمىزدا مۇتلەق ئەمەس. بۇ، مەسىلەن، توي قىلدى ياكى باشقا ئىش قىلدى دېگەن ۋاقتىمىزدا بۇنداق بىر سېرىق رەڭ ياكى سېرىق رەڭ كىيىمنى ئىشلىتىپ قالسا، بۇ مەلۇم ۋاقىتنىڭ ئۆزىدە دۇرۇس. چۈنكى بۇنىڭدا ئابدۇراھمان ئىبن ئەۋف ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ساھابىنىڭ ئۆزى شۇنداق سېرىق رەڭنى ئىشلەتكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپ قىلمىغان. مەن توي قىلدىم دەپ سېرىق بىر نەرسە مايا چاپلاپ كېتىپتىكەن. كەلگەن پەيغەمبەر، ۋاي نېمىتى بۇ خاتاچۇ دېمىگەن. يەنى بۇنداق بىر ئىشلىتىپ ئادەت بولغان بولسا، ئۇ چاغدا ئىشلەتسە مەيلى. ئەمما بىكاردىن بىكار سېرىق رەڭنى نېمە، ئامال بار نېمە قىلماسلىق كېرەك، بۇنىڭدا ئىشلەتمەسلىك شۇ كېرەك. ھەم كىيمەسلىك كېرەك، سېرىق رەڭ بىر نەرسە كېرەك. بابۇ سەۋفىل مۇزەففەر. بۇ زەپەرلەشتۈرۈلگەن، يەنى زەپەر رەڭدەك شۇ سېرىقلاشتۇرۇلغان كىيىمنىڭكى كىيىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى كەلگەن ئېھرام باغلىغان ئادەم، مانا، نېمىدە، گۈلدە، گۈل بىلەن بويالغان بىر كىيىمنى، ياكى بولمايدۇ، زەپەرەن بىلەن بويالغان يا زەپە بىلەن بويالغان بىر كىيىمنىڭكى ئۆزىنىڭ كىيىشىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى توستى. ئېھرام باغلىغان ئادەم دەيدۇ. ئەمدى بۇنى بۇنداق توسۇشتا بىرسى بۇنىڭدا پۇراق بار. پۇراقنىڭكى ئۆزى ئېھرام باغلىغاندىن كېيىن پۇراق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى ئىشلەتسىچۇ بولمايدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ ئېھرام باغلىغان ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق قىزىلگۈل ۋە ئۇنىڭدىن باشقا زەپەدىن ئىبارەت بولغان، زەپەنىڭكى رەڭگى زەپەنى مۇشۇنداق قاينىتىش ئارقىلىق چىقارغان بىر رەڭلىك نېمە بار؟ كىيىملەرچۇ بار. بۇ بوياش ئارقىلىق قىلىدىغان، بۇنى شۇ كىيىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ توسقان دەيدۇ. بابۇ سەۋبىل ئەھمەر. بۇ قىزىل كىيىمنى كىيىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى قىزىل كىيىم. قىزىل رەڭدىكى كىيىمنىڭكى كىيىشنىڭ ئۆزى ئەر كىشىلەرگە نىسبەتەن بۇ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ بۇنىڭغا قارىتاپ ئۆلىمالىرىمىز ئۆزى ھەر خىل كۆز قاراشتا بوپتىكەن. بۇنىڭ ئىچىدە بەزىلەر قەتئىي كەيسە بولمايدۇ دەپ قاراقلىق. قەتئىي بولمايدۇ دەپ. يەنە بەزىلەر كەيسىچۇ بولىدۇ. مۇتلەقچۇ بولىدۇ دېيىشلىك. يەنە بەزىلەرنىڭ ئۆزى شەرتلىك بولىدۇ، يەنە بەزىلەر شەرتلىكچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق كۆز قاراشقا ئىگىچۇ بولغان. ئەمدى چۈنكى نېمىشقا؟ قىزىل رەڭنىڭكى ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارغا قارىتىلغان، ئاياللار كىيىدىغان، ئاياللارنىڭ سېمىۋولىنى بىلدۈرىدىغان بىر نېمە ئۇ؟ رەڭ. ئۇنداق بولغاندىكىن ئەر بىلەن ئايال ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھەر تەرەپتە پەرقچۇ بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئايال ئەرلەرنىڭ ئۆزىنىڭكى قىزىل كىيىمنى كىيىشكىچۇ بولمايدۇ دەپ مۇنداق قارىشى سەۋەبچۇ شۇ. ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدى بۇ ئەبى ئىسھاق بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەربۇ ئىدى دەيدۇ. يەنى مەربۇ، تۆت بۇرجەك، تۆتلۈك ئىدى دەيدۇ. ھەم تۆتلۈك ئىدى دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭكى تۆتلۈك بولغىنى دېگەن ئاجايىپ كېلىشكەن نېمىسى. بەك سېمىزمۇ ئەمەس، بەك ئورۇقمۇ ئەمەس، بەك ئېگىزمۇ ئەمەس، بەك پاكامۇچۇ ئەمەس. رەسمىي ئەر كىشىنىڭكى بىر ئەر كىشى بولۇشلۇق بىر سىمۋول دەيدۇ. شۇنداق شەكىل دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە جەزمەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر قىزىل توننىڭ ئىچىدىچۇ كۆردۈم. كۆرمىدىم مەن ھېچقانداق بىر نەرسە، بۇنىڭدىنمۇ چىرايلىقراق بىر نەرسە كۆرمىدىم. قىپقىزىل توننى كىيىپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاجايىپ چىرايلىقچۇ كۆرۈنۈپتۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنىڭغا ئاساسەن، ئەر كىشىنىڭ ئۆزى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق، مەن نېمىنى، قىزىل رەڭ بىر كىيىمنى كىيسە نېمە ئىكەن، دىنىي تەرەپتىن دۇرۇسكەن. ئۇچۇ دۇرۇسكەن. ئەمدى قەتئىي بولمايدۇ دېگەننىڭ ئۆزى ئۇنىڭغا باشقا بىر نېمە بار، دەلىلى بار ھەدىستىن. دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەر كىشىنىڭكى ئۆزى، ئەمدى مۇشۇنداق، نېمە قىلسا، مەن قىزىل رەڭنى كىيسە نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى قىزىل رەڭنىڭكى ئۆزىنى كىيىشكە قەتئىي بولمايدۇ دېگەن مۇشۇنداق ئۆلىمالىرىمىزچۇ بار. بۇ نېمە دېسە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئاشۇنداق سېرىق، بىر ئاشۇنداق قىزىل بىر كىيىم كىيگەننى كۆرۈپكەن، ئۆمەر رەزىياللاھۇ قوپۇپ بۇنى، بۇ ئاياللارنىڭكى كىيىمى بۇ. سەن نېمىشقا كىيدىڭ؟ دەئۇھا لىننىسا. دەئۇ ھازا لىننىسا دەپتىكەن. بۇ ئاياللارغا قويۇلغان نەرسە، نېمىشقا بۇ قىزىل رەڭ تالىشىپ كىيىۋالىسەن؟ دېگەن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ مۇشۇنداق بۇ نېمىسى باركەن، سۆزى باركەن. ۋە ئۇنىڭدىن باشقا، ئەمدى زەئىپ بولسىمۇ، مانا شەيتان قىزىل رەڭنىچۇ ياخشى كۆرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، سىلەر قىزىل رەڭنىڭكى ئۆزىنى ساقلىنىڭلار دېگەن، مانا بۇ ھەدىس باركەن، مەن ئۇنىڭدىن باشقا شۇ ۋاقىت ئۆزىدە قىزىل رەڭنى كىيىشنىڭ ئۆزى شۆھرەتنىڭ ئىگىسى دەيدىغان مۇشۇنداق كۆز قاراشچۇ باركەن. بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە دەيدىكەن بۇنى؟ بۇنى كىيسە قەتئىي بولمايدۇ دېگەن كۆز قاراشتىكىلەرچۇ باركەن. ئەمدى يەنە بىر خىلدىكى كۆز قاراشنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە قىزىل گېلىنى، قىزىلنىڭ ئۆزى بۇ دۇرۇس ئەمەس. بۇ قىزىلنىڭ ئۆزى ئەگەر شۆھرەت، ئابرۇي، ئىناۋەتنى پەيدا قىلىدىغان، كىبىرنى پەيدا قىلىپ قويىدىغان بۇنداق بولغان بولسا، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما، ئۇ قىلىپ قويغان بولسا دۇرۇس ئەمەس. ئەمما ئۇ بولمىسا، ئۇ نېمە، شەرتلىك بولغان بولسا، ئۇچۇ دۇرۇس دەيدىغانچۇ مۇشتاقچۇ نېمە بولدى. مانا يەنە تۆتىنچى كىشىلەرنىڭ ئۆزى، بۇ ھېلىقى قىزىل رەڭنى كىيىشنىڭ ئۆزى مۇتلەق نېمە ئۇ؟ مەكرۇھ. بۇ نېمە ئۈچۈن؟ بۇ پەقەت ئادەمنىڭكى چىرايلىق بولىمەن، ئابرۇيلۇق، ئىناۋەتلىك بولىمەن، دەيدىغان مۇشۇ مەقسەتتە كىيىدۇ دەپ مۇنداق قارايدىغان كىشىلەرچۇ باركەن. يەنى مۇشۇنداق بىر قانچە سۆزگە ئىگە ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئۆرپ-ئادىتىدە قىزىل رەڭنى كىيىشنىڭ ئۆزى ئادەتچۇ يوق. بۇ پەقەت كىم كىيىدۇ؟ قىزلار، ئاياللار كىيىدۇ. ئەمدى باشقا مىللەتلەر بار. باشقا مىللەتلەرنىڭ ئۆزى، ئۆزى ئەر كىشى بولۇپ، شۇ قىزىل رەڭنى كىيىشنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئۆرپ-ئادەت مەسىلىسى. ئۇ ئۆرپ-ئادەت بولسا ئۆزىنىڭ ئىشى ئەمدى. ئۆزىنىڭچۇ ئىشى ئەمدى. ئەگەر ئانداق بولۇپ قالغان بولسا، ئۆرپ-ئادەتتە ئۇنداق، ۋاي، بۇ ئادەم ئانداق بولدى، ئاياللارنىڭ كىيىدىغان كىيىم كىيىۋالدى دېمەيدىغان بولسا، ئۇ چاغ كىيسە بولىدۇ ئەمدى. بابۇل مىسەرەتىل ھەمرائى. مانا بۇ قىزىل، قىزىل كۆپە دەيلى، مىسەرەت. يەنى ئېگەرنىڭكى ئارىلىققا قويىدىغان بىر كۆپە بار. يەنى لاتتا. توقامى دەمدە. مانا مۇشۇ كىيىمنىڭكى ئۆزىنى ئىشلىتىشنىڭ ھۆكمىنىڭ نېمىسى ئۇ بابى. بۇ كىيىمنىڭ ئۆزى، بۇ ھېلىقى لاتتىنىڭ ئۆزى، ھېلىقى ئېگەرنىڭكى ياكى مۆلىنىڭكى ئارىلىققا ئىشلىتىدىغان بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئەسلى يىپەكتىن ئىشلىتىلىدىكەن. قىپقىزىل. ھە، بۇ دەيدۇ ئەمدى. بەرا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا، بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنى يەتتە ئىشقىچۇ بۇيرۇدى. بىرىنچىدىن، كېسەل بولۇپ قالغان بولسا بىر مۆمىن مۇسۇلمان، ئۇنى يوقلاشقا. ئىككىنچىدىن، جىنازىغا ئەگىشىشكە. يەنى جىنازىدە ناماز ئوقۇپ قويدۇڭ، ئىش تۈگىدى دېمەي، ئاي دەپنە قىلىپ، ئاي تۈگەتكەن قەدەر ئەگىشىشكە. ۋە چۈش كۆرگەن ئادەمگە يەرھەمۇكاللا دەپ جاۋاب بېرىشكە. شۇنىڭدەك، توستى بىزنى مانا يىپەك كىيىمنىچۇ كىيىشتىن. دىباج دەپ ئاتىلىدىغان بىر يىپەك كىيىم بار شۇ ۋاقىت ئۆزىدە. بۇنى كىيىشتىنمۇچۇ توستى. يەنە بىرسى قىسى دېگەن يەردىن كېلىدىغان مۇشۇ يىپەك بىر كىيىم بار، بۇنىدىنمۇ توستى. يەنە بىرسى ئىستەبراق دەپ ئاتىلىدىغان سەل نېپىزرەك، بىر يىپەك كىيىم بار، ئىستىبراق دەپ ئاتىلىدۇ. بۇنىدىنمۇچۇ توستى. يەنە بىرسى ئاندىن كېيىن ماياسىر ھۇمۇر، قىپقىزىل مۆلىنىڭكى ئورنىغا، مۆلىنىڭ ئۈستىگە يا ئېگەرنىڭ ئۈستىگە ئۇ ئادەمنىڭ ئۆزى سۆڭىكى ئاغرىپ كەتمىسۇن، بۇ ناھايىتى پۇزۇر، مۇشۇنداق ناھايىتى ئالىي كۆرسىتىدۇ، بەك ھېلىقى ھەيۋەتلىك سۇرلۇق كۆرسىتىدۇ دەيدىغان قىزىل رەڭدىكى ئاشۇنداق بىر لاتتا باركەن. شۇ لاتتىنىڭ ئۆزى نېمە قىلماڭلار بۇنى، ئىشلەتمەڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان ئۇنى توسقان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدىكى زالىم پادىشاھلار ۋە پۇلدار ۋە ئۇنىڭدىن باشقا مانا چوڭ مۇتەكەببىر ئاشۇنداق چوڭ ئادەمنىڭ ئۆزى بۇنىچۇ ئاشۇ ئات ياكى تۆگە مىنسە، بۇ نەرسە سېپىپ مىنىدىكەن. مىنگەندىكىن شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان ئۇنى، ئۇنى دوراپ قالىدۇ. بۇ مۇسۇلمانلارنىڭ كىيىدىغان نەرسىسى ئەمەس، دەپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان ئۇنى توسقان. بابۇن نىئالى سىبتىيەتى ۋە غەيرىھا. مانا بۇ، مانا سىبتىغا مەنسۇپ بولغان، يەنى سىبتى دېگەن گەپ، يەنى تۈك يوق. تېرىغا مەنسۇپ بولغان كەشنى كىيىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ۋە تۈكى يوق، تۈكى يوق كەشتىن باشقا، يەنى تۈكى بار كەش. ئۇنىڭكىنى ئۆزى كەيسە بولامدۇ، بولمامدۇ، مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى بۇ يەردە نىئال دېگەن گەپنىڭ ئۆزى نەئلۇنىڭكى جەمئىسى، نىئال يەنى كەش، ئۇنى بىلىمىز. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئادىتى ئىككى خىل بىر ئادەت باركەن. ئۇ ئادەتنىڭ ئۆزىدە ئۇ كەشنىڭكى تېرىسى بىرسى تۈك چۈشۈرۈلگەن، ئاشلانغان، مۇشۇنداق بىر تېرە باركەن، بۇنى سىپتى دەيدىكەن. سىپ دېگەن گەپ يوق قىلىندى تۈكىنى دېگەن گەپ بولىدۇ. بۇنداق بىر تېرىدىن نېمە قىلىدىغان، كىيىدىغان بىر ئاياغلار باركەن. شۇنداق بىر خىل. يەنە بىرسى ئاندىن كېيىن تۈكى بار. تېخى تۈكىنى چىقارمىغان، ئەكېلىپلا شۇ ئۆلتۈرگەن پېتىم، ئۇنى باشقا شۇ پېتىم تىكىپلا، تۈكى بىلەنلا بىللە مۇنداق كىيىدىغان مۇنداق بىر كەشلەر باركەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى قانداق قىلىدۇ؟ بۇنى قايسىنى كىيىشى ئوبدان؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. سەئىد ئىبنى ئەبى سەلمىدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ سەئىد. سورىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئايا بولغانمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇمتى ئىككى كەچتە؟ دېگەندىن كېيىن دېدى ئەنەس، ھەئە، ئىككى كەچنىڭكى كەچنى كىيىپ ناماز ئوقۇغان پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى بۇ كەچ كىيىشنىڭ ئۆزى بۇ ئەرەبنىڭكى ئۇ چاغدا ئادەتتە دېگەندەك بولمىغاندىكىن، ئۇ چاغدا ئۇ ھاۋا نېمە ئۇ يەردە ئىسسىق. ئۇ ئىسسىق بولغاندىكىن يالىڭاچ يۈرسىمۇ بولىدىغان گەپ. ئۇ كۆنۈپ كېتىدۇ ئەمدى. كۆنۈپ كەتكەندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ كەچنى كىيىشنىڭ ئادەتلەنمىگەن. كەچ كىيىشنىڭ ئۆزى كېيىنكى باشقا يەردىن ئۆزى كەلگەن بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر نېمىدىن، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابە، تابىئىنلارنىڭ ئۆزى مۇشۇنداق سوراپتىكەن. كەيگەنمۇ، كەيمىگەنمۇ دەپ. شۇڭا ئۆلىمالىرىمىز كۆز قارىشىچە، يالىڭاچ يۈرگەندىن بىر مۇئمىن مۇسۇلمان ئادەمنىڭ ئۆزى كەچ كىيىپچۇ يۈرگىنىچۇ ئەپزەل دەپچۇ قارايدۇ. بۈگۈن، بىزنىڭ مەسىلەن، سەۋر سوغۇق بەلباغ، مانا تۆت بەلباغنىڭ ئۆزى ھەممىسى ئوچۇق تۇرغان، بولىدىغان رايونلارنىڭ ئۆزى توپا، مۇنداق دەپ كەيمىسە بولمايدۇ زادى. بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە. جەزمەن ئۇبەيد ئىبن ئۇرەيش دېدى، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇنداق دەپتۇ. كۆردۈم مەن سېنى، سەن قىلىسەن تۆت ئىشنىكى، مەن كۆرمىدىم مەن ھېچقانداق بىر كىشى سېنىڭ ئەسھابلىرىدىن ئۇنىچۇ قىلىدۇ. سېنىڭ ئەسھابلىرىڭ بولغان باشقا ساھابىلەرنىڭ ئۆزى سەن قىلمايدىغان، سەن قىلىدىغان تۆت دانە بىر ئىش بار. مەن بۇ ئىشنى كۆردۈم. دېگەندىن كېيىن ئابدۇللا ئۆمەر دېدى، نېمە ئۇ ئىش، يا ئىبنى جۈرەيج؟ دېگەن ۋاقىتتا دېدى ئۇ، نېمە؟ ئابدۇللا ئىبن ئۆمەر، نېمە، ئىبنى جۈرەيج، كۆردۈم مەن، سىلىمايسەن رۇكۇنلارنى. يەنى كەبىگە بارغان ۋاقتىدا، ھەرەمگە بارغان ۋاقتىدا، ئۆمرە يا ھەج قىلىپ بارغان ۋاقتىدا سەن رۇكۇنلارنىڭ ئىچىدە پەقەت ئىككى رۇكۇننى سىلايدىكەنسەن. بىرسى قاۋۇ رۇكۇن يامانى، يەنە بىرسى نېمە؟ ھەجرى ئەسۋەد. مانا بۇ ئىككىسىنى سىلايدىكەنسەن. ئۇنىڭدىن باشقا ما شىمال، رۇكۇن ئىراقى، رۇكۇن شامى دەيدىغان ئەرەبنىڭكى، كەبىنىڭ تۆت دانە نېمىسى بار؟ تۆت بۇرجەك بار. تۆت بۇرجەكنىڭكى، ما نېمە تەرىپىدە تۇرغىنىنى، ما ھەجرى ئەسۋەد تەرىپىدە تۇرغىنىنى ئۇمۇ رۇكۇن دەيدۇ، رۇكۇن يامانى. ئۇنىڭ ما تەرىپىدە تۇرغىنىنىڭكى ئۆزى رۇكۇن يامانى، يەمەنگە قاراپ تۇرغانىكەن. ئۇنىڭكى ما تەرىپى شىمال، شامغا قاراپ تۇرغان شامال، شام تەرەپكە قارىغان بۇرجەك دەيدىكەن. ما شەرق تەرەپكە قارىغاننى رۇكۇنى ئىراقى دەيدۇ، ئىراق تەرەپكە قاراپ تۇرغانىكەن. ئانداق بولغاندىكىن شۇنىڭ ئىچىدە سەن ئىككى دانە رۇكۇننى نېمە قىلىدىكەنسەن، بۇرجەكنىڭ ئۆزىنى، بۇنى سىلايدىكەنسەن تاۋاپ قىلغان ۋاقتىڭدا، دېدى. ئىككىنچىسىدىن، ئاندىن كۆردۈم مەن سېنى كىيسەن نەلى سىبتىن، يەنى تۈكى يوق، مۇشۇنداق تېرىدىن تىكىلگەن كەشنى كىيىدىكەنسەن. ئۈچىنچىدىن، كۆردۈم مەن سېنى بويايسەن سېرىق يەڭ رەڭ بىلەن. چېچىڭنى ئۇ يا بۇ يان سېرىق رەڭ بىلەن بوياپ مۇشتاق قىلغانلىقىڭ ئۈچۈن ئۇنى نېمە قىلدىم؟ ئۇنى كۆردۈم. تۆتىنچىدىن، مەن كۆردۈم مەن سېنى قاچان دېسەم مەككىدە بولساڭ، مانا ھەج قىلىمەن دەپ ئېھرام باغلايدۇ ئادەملەر قاچانكى ھىلال ئاينى كۆرسە. زىلھىججە ئاينىڭكى، شۇ ھىلالنى كۆرگەن ئادەم شۇ كۈندىن باشلاپ نېمە قىلىدۇ؟ ئېھرام باغلايدۇ. لېكىن سەن ئېھرام باغلىمايسەن، سەن ھەتتاكى تەرۋىيە كۈنى بولغۇچىلىك. زىلھىججىنىڭكى 8-كۈندە ئاندىن كېيىن مىناغا چىقىدىغان گەپ، شۇ ۋاقىتتا ئېھرام باغلايسەن، قالغان ئادەم بۇرۇن قىلىۋالىدىغۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئىبن جۈرەيجگە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەمما رۇكۇن مەسىلىسىگە كەلسەك. چۈنكى مەن كۆرمىدىم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سىلايدۇ، پەقەت ئىككى رۇكۇننىچۇ سىلايدۇ. قاۋۇ رۇكۇن يامانى، يەنە بىرسى ھەجرى ئەسۋەد. ئەمما تۈكى يوق، كەشنى كىيىش مەسىلىسى، تۈكى يوق، تېرىدىن ياسالغان كەشنى كىيىشكە كەلسەك، جەزمەن مەن كۆردۈم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كىيىدۇ. مانا بىر كەشلەرنىڭكى ئۇنىڭدا تۈك يوق. ۋە ئۇنىڭدا نېمە قىلىدۇ؟ تەرەت ئالىدۇ. مەن ئۇنى كۆردۈم. مەن شۇڭا شۇنداق قىلىمەن. مەن ئۇنىچۇ كىيىشنىچۇ ياخشى كۆرىمەن. ئەمما سېرىق مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا، سېرىق رەڭ. چۈنكى مەن كۆردۈم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا بۇ سېرىق رەڭنىچۇ ئىشلىتىدۇ. بۇنى كۆردۈم. ئەمما مەن ئۇنىچۇ ئۇنداق قىلىشنى ياخشى كۆرىمەن. ئەمما ئىھلال، نېمە، ئېھرام باغلاش، ھىجرەتنى نېمە، ھىجرە ئاينىكى، زىلھىججە ئاينىڭ 8-كۈنى ئېھرام باغلاش كەلسەك، چۈنكى مەن كۆرمىدىم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئېھرام باغلايدۇ، ھەتتاكى مېنى قوزغايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۆگىسى 8-كۈنى مەككىدىن مىناغا چىقىمىز دەپ قوزغىغان شۇ كۈنى 8-كۈنىچۇ نېمە قىلىدۇ؟ ئېھرام باغلايدۇ. مەن بۇنى كۆردۈم. كۆرگەندىن كېيىن مەن شۇ كۈنىچۇ قىلىمەن دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈكى يوق تېرىدىن ياسالغان ئاياغنىچۇ كىيىدىكەن. بۇ كىيگىنىمىزچۇ ياخشى دەيدۇ. يەنە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى كىيگەن ئېھرام باغلىغان ئادەم سېرىق رەڭدە، زەپىراندا بويالغان بۇنداق بىر كىيىمنى ياكى ۋەرس، يەنى قىزىلگۈلدە بويالغان، قىزىلگۈلنىڭ سۈيىدە مانا بويالغان بۇنداق بىر كىيىمنى كىيىشنى ئېھرام باغلىغان ئادەمنى توستى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى تاپالمىسا، ئىككى كەشنى تاپالماپتۇ. ئېھرام باغلىغان چاغدا. ئۇ چاغدا ئىككى ئۆتۈكنى كىيسۇن ۋە كەسسۇن، بۇ ئىككى ئۆتۈكنى، ئىككى ئۆتۈكنىڭ ئوشۇقىنى تەھتىنى كېسىپ، قونچىنى ئېلىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇنىچۇ كىيسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن، دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۇ ئادەم ئۈچۈن ئىزار بولمىسا، ئۇ ئادەم ئىشتاننى كىيسىمۇچۇ بولىدۇ. بىر ئادەمكى بولمىسا ئۇ ئادەم ئۈچۈن ئىككى كەش، بولمىسا ئىككى ئۆتۈكنىچۇ كىيسۇن، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن ئىككى ئۆتۈكنى كىيسۇن دېگەندىن كېيىن نېمە؟ ئىككى كەشنى كىيسۇن دېگەن گەپ، ئۇ بۇ يەردە كەشنىڭ ئۆزى تۈكى يوق كەش دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەڭ ياخشىسى ئاشلانغان، تۈكى يوق قىلىنغان مۇشۇنداق كەشنىچۇ كىيىشچۇ كېرەك. بۇ ئەپزەل، بۇ ئوبدان دەيدۇ ئەمدى. بابۇن يەبدەئۇ فىننەئلىل يۇمنا. مانا بۇ بابتۇر. باشلايدۇ بۇ كىيگەن ئادەم، مانا ئوڭ پۇت بىلەنچۇ، نېمە، ئوڭ كەش بىلەنچۇ باشلايدۇ. يەنى ئاياغ كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوڭ پۇتتىن كىيىپچۇ باشلايدۇ. مۇشۇ ئۈستىگە نېمە؟ باب دېدىم. كەش كىيىشنىڭ ئادابى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياخشى كۆرەتتى ئوڭ تەرەپنى باشلاشنى، ئۆزىنىڭكى تاھارىتىدە، ئۆزىنىڭكى چاچ، ساقالنى تاراشتا ۋە ئۆزىنىڭ ئاياغچۇ كىيىشتە. مانا مۇشۇ ئىشنىڭكى ھەممىسىدە ئوڭ تەرەپنى باشلاشنى ياخشى كۆرەتتى. ئۇنداق بولغاندىكىن ئاياغ كىيگەن ۋاقتىدا ئوڭ تەرەپنىچۇ كىيىشچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. بۇ بىر بابتۇر. ماڭمايدۇ بۇ ئادەم بىر كەش بىلەن، بىر كەش بىلەنچۇ نېمە قىلمايدۇ؟ ماڭمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى باب دەيدۇ. يەنى بىر تەرەپتىكى پۇت، بىر ئاياغنىڭكى بىر قالغان يەنە بىر تەرەپكە كەلمەي، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ماڭمايدۇ سىلىنىڭ بىرىڭلار بىر كەشتىچۇ ماڭمايدۇ. تاشۇكى يالىڭاچ قىلسۇن ئۇ ئادەم، ئىككىلا پۇتىنىچۇ يالىڭاچ قىلسۇن. ئەھپا، يۇخپى، ئىھپا، ھاپىن دەيدۇ، ئەنە، يالىڭاچ دېگەن گەپ. يەنى ئىككىلا پۇتنى، ئاشۇ ئىككىلا پۇتنى يالىڭاچلا ماڭسۇن. ياكى بولمايدۇ، كەش كەيسۇن، شۇ ئىككىلا پۇتقا، ھەممىسىگە شۇ كەش كەيسۇن. يا كەيسە، ئىككىلىسى كەيسۇن، كەيمىسە ئىككىلىسى شۇ كەيمىسۇن. بىرى كىيىپ، بىرى كەيمەيدىغان ئۇنداق ئىشنىچۇ قىلمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. مانا تارتىدۇ، سالىدۇ ئۇ ئادەم سول تەرەپ، سول پۇتنىڭكى كەشنىچۇ سالىدۇ. يەنى كەشنى سالغان ۋاقتىمىزدا سول تەرەپنى سالىمىز. كەيگەن ۋاقتىدا ئوڭ تەرەپنىچۇ كىيىمىز. بۇ سۈننەت. مۇشۇ ئۈستىگە باب. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار كەش كەيگەن ۋاقىت كەش كەيسە، باشلىسۇن ئۇ ئادەم ئوڭ تەرەپنىچۇ باشلىسۇن. ۋە قاچانكى تارتسا، يەنى سالسا ئۇ ئادەم كەشنى سالماقچى بولسا، باشلىسۇن، سول تەرەپتىن باشلىسۇن. سول تەرەپنى سالىپ باشلىسۇن. نېمىشقا؟ تاشۇكى بولسۇن ئوڭ تەرەپ، بۇ ئىككىسىنىڭكى ئەۋۋىلى بولسۇن، مانا كەيدۇ. كەيگەن ۋاقتىدا ئىككىسىنىڭكى ئوڭ تەرەپتە كەلسە، ئەۋۋەلقى ئوڭ تەرەپ بولىدۇ. ۋە ئۇ ئىككىسىنىڭكى ئاخىرى بولىدۇ، تارتىدۇ. تارتقان ۋاقتىدا مانا ئاخىرى، يەنى، شۇ ھېلىقى ئۇ سول تەرەپتە تارتقاندىن كېيىن، ئۇنىڭكى ئوڭ تەرىپىچۇ ئەڭ ئاخىرىدا بولىدۇ. مانا مۇشتاقچۇ قىلسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مۇشۇنچىلىك كىيىم-كېچەك ۋە ئۇنىڭدىن باشقا ئاياغ كىيىشنى، قانداق كىيىشنى تارتىپ ئىسلام دىنىمىز نېمە قىلغان، ئۆگەتكەن. ئەمدى بۇ گەپنى ئاڭلاپ قەلبى كېسەل ئادەمنىڭ ئۆزى ناچار، بۇ مۇشۇ گەپنى دەمدى. مۇشۇ گەپنى دەپ شۇڭا قانداق قىلدى بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتىدە، مانا مۇشۇنداق ئۆرپ-ئادەتلەندۇق. ئاشۇ تارىختىن بۇيان مۇشۇنداق قىلدۇق. مانا چوڭلىرىمىزنىڭ ئۆزى قانداق قىلدى؟ ئوڭ تەرەپتىن كىيىدىغان، سول تەرەپتىن نېمە قىلىدىغان، سالىدىغان دەپ ئۆگىتىكلىك. مانا مۇشۇنداق قىلىش بۇ نېمە؟ بىزنىڭكى دىنىمىز مۇشۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئۆگەتكەن. ئۇ ئاياق بىر نەرسە كېرەك ئىكەن، ئۇندا ھايۋانداق شاراق-شۇرۇق ھەممىسى ئەمەس. ھەممە نەرسىنىڭكى بىر قائىدىسى بار، بىر ئۇسۇلىچۇ بار. مۇشۇ ھەتتاكى ئاياق كىيىشتىن تارتىپ، مۇشۇ كىشىنى، مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكەن. بابۇ قىبالانى فى نەئلىن ۋە مەن رائا قىبالەن ۋاھىدەن ۋاسىئەن دەيدۇ ئەمدى. بۇ كەشتىكى ئىككى تىلنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. قىبال دېگەن گەپنىڭ ئۆزى ئاياغ كىيگەن ۋاقتىدا ئاياغنىڭ ئۈستىگە مۇنداق پۇتىنى تىقىدىغان، مۇشۇنداق بىر تال يىپ، ئىككى تال يىپ بولىدىكەن. شۇ يىپ ئاشۇنداق، تىل دەيمىزغۇ، ئاياق كەسسەك، مۇنداق بىزنىڭ رايونىمىزدا تىل بولىدۇ، ئەمدى ئىككى قونچا بولىدۇ. ئەمدى ئۇ ئەرەبنىڭكى يېرىم ئارىنىڭ ئۆزى ئىسسىق بەلباغ بولغاندىكىن، ئۇنداق قونچىلىق ئەمەس. ئۇ مۇنداق ئوچۇق، بۇنى بىر يىپلىق، ئىككى يىپلىق بولىدىكەن. مۇشۇنداق بىر يىپلىق، ئىككى يىپلىق بولىدىكەن. مۇشۇنداق بولىدىكەن. ئۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى قىبال دەيدىكەن. يەنى بىر كەشنىڭ ئىككى دانە بىر يىپلىق. بۇنى كەيسىمۇ بولىدۇ. ئەمدى ئۇنىڭ ئۆزىدە ئەگەر ئۇ يىپنىڭ ئۆزى، تۆپىدىكى ما يىپنىڭ ئۆزى ئەگەر كەڭرى بولغان بولسا، مۇنداق، مانا مۇنداق بار ئەمدى، مۇنداق نېمە بولىدۇ. بولغاندىكىن بۇ قىبال. ئەگەر كەڭرى ئاياق، قول، ئاياق پاتىدىغاندەك مۇنداق بولسا، ئۇچان بۇنداق كەيسىمۇچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى قاتادە، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنداق دەپتىكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاي كەشى بولغان ئىدى، ئۇنىڭغا ئىككى دانە قىبال بولغان. ئىككى دانە نېمە بولاتتى؟ پۇتنىڭ ئارىلىقىغا كىردۈرۈپ قىلىدىغان ئىككى دانە تىل باركەن. مۇنداق ئىككى دانە قوشنا نېمىسى، نېمىسى، كەشنىڭ ئىككى تەرىپىگە قىلىدىغان نەرسىچۇ باركەن. مۇشۇنداقچۇ ئۆتتى دەيدۇ ئەمدى. قونچا دەيمىز، ما ئىككى تەرەپنىڭ نېمىسى. ما ئوتتۇرىدىكى نېمە؟ تىل. ئەمدى بۇنى ئەمدى ئەرەبچىدە ما ئوتتۇرىدا يەنە تىلدىن باشقا، يەنە مۇنداق يىپتەك ئىنچە، مۇنداق بىر ئىنچىكە يىپنى قىلىدىغان، بىر ئىككى تال، ئۈچ تال، بىر تال مۇنداق قىلىپ قويىدىغان ئىش بار. شۇ نەرسىگە قىبال دەيدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداقكەن ئەمدى. ئىككى قىباللىق، يەنى ئىككى يىپلىق ئىكەن مۇنداق. بابۇل قۇببەتىل ھەمرائى مىن ئەدەمىن. مانا بۇ قىزىل گۇمبازنى ئىشلىتىشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر. تېرىدىن ياسالغان. تېرىدىن ياسالغان ئاشۇ بىر گۇمباز بولغان بولسا، ئۇ قىزىل بولغان بولسا، ئۇنى ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەۋن ئىبنى ئەبى جۇھەيفىدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدى، دېدى ئاتىسى، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تېرىدىن ياسالغان قىزىل گۇمبازنىڭ ئىچىدىچۇ ئىدى، دېدى. قۇببەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى گۇمبازا، ئۇنىڭ جەمئىسى قۇباب دەپچۇ كېلىدۇ. يەنى گۇمباز دېگەن دۇمبىلاق، يەنى يۈز دۇمبىلاق، يۇمبىلاق قىلىپ بۇنداق ياسايدىغان نەرسە. ۋە كۆردۈم مەن بىلال رازىياللاھۇ تائالا ئەنھۇنى مېنى تۇتقان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەسىنى تۇتقان ئىدى. قولى تەرەسىنى تۇتۇپتىكەن. ئۇ ئادەملەر بولسا ئالدىرىۋاتىدۇ، ئۇ ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەسىگە. تەرەت ئالغاندىن كېيىن ئېشىپ قالغان تەرەت سۈيى ئېشىپ قالسا، ۋاي، بىز ئىچىۋالدۇق تەبەررۇكەن دەپ شۇ ئالدىراۋاتىدۇ. بىر ئادەمكى يەتسە شۇ تەرەت سۈيىدىن، بىردە بىر شەي يەتسە، ئۇنى نېمە قىلىدۇ؟ يۈز كۆزىگە سۈركەپ مۇشتاقچۇ قىلىدۇ. ۋە بىر ئادەمكى يەتمىگەن بولسا، ئۇ ئادەمگە مانا شۇ سۇدىن ھېچقانداق بىر نەرسە يەتمەپتۇ. يەتمىسە قانداق قىلىدۇ؟ ئالىتى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ساھىبىنىڭكى قولىنىڭ يۆلىدىن ئالىتى. يۆلىدىن ئېلىپ، يۆلى قېلىپ قالمىسا، ئۇنى يۆلىنى ئاپىرىپ، ئاپىرىپ چاپلاپ يۈزگىچۇ مۇشۇنداقچۇ قىلىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھۆرمەتلەپ، تەبەررۇكەن دەپ مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. بابۇل جۇلۇسى ئەلەل ھەسىرى ۋە نەھۋىھى. مەن يەنە بىر چىقىپ قالدىم. بەدەل دېگەن يۆل. ئەمدى يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئۇ ئەنەس، ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنسارلارغا بىر ئادەم ئەۋەتتى ۋە توپلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن ئۇلارنى تېرىدىن ياسالغان بىر گۇمبازنىڭ ئىچىگە نېمە قىلدى؟ توپلىدى. بۇ ھۇنەين ئۇرۇشىدا بولغان مەسىلە. ھۇنەين ئۇرۇشىنىڭ ئۆزىدە مەن ئۇنىڭ ئۈچۈن قېچىپ ئەكەلگەن. ئۇ چاغدا قانداق بولغان؟ ئۇلارنىڭكى ئۆزى يەنە ھۇنەين ئۇرۇشى ئۆتۈپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە يېڭىدىن مۇسۇلمان بولغان كىشىلەرگە، يەنى تۇلىقا دەپ ئاتىلىدۇ. بۇنىڭ بەرگەندىن كېيىن ئەنسارلار بۇنىڭ يېتىپ، بۇ گەپ يېتىپ شۇنىڭغا، يا رەسۇلاللا، بىزنىڭكى تېخى قىلىچتىن تېخى قان ھازىر ئېقىپ تۇرسا، بىزگە بەرمەي نېمىشقا بۇلارغا بېرىدۇ دېگەندەك ئاشۇنداق بىر گەپ بولغان. شۇ چاغدا ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشەندۈرۈپ ئەھۋالنى قىلىش ئۈچۈن ئۇلارنى قىچىرغان، قىچىرىپ گۇمبازغا قىچىرىپتىكەن. يەنى دېمەك، مانا مۇشۇنداق گۇمبازنىڭ ئىشىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشلەتسە نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.